سلام حوات كلاتكم كما يلكم وع سلام نصاخم كلاتكم كمتي اب زحلف زحبرنايو نايلو ما انت مدبنا بزعبا تراوما يكون بمدبنا مسرت اب كل تسمون زحلف سمون يكون نيرو ግን ሓፍትና ሰላም ኪዳነ ስለ ዘይተዓማ በዛ አጋጣሚ ንሎም ክንቂሮ ምዃና ተረዳዲና ነቶም ምናልባት ሓደሽ እንድሕር ኣለኩም ኮንኩም ኤሪዙም ኣብ BNCBI ዝካየድ ኮይኑ ብቅዱሳት ኤርትራውያን ማለት እዩ ኣሕዋት ንሓድሕድና ንማላልኣሉ ኣብዚ ዓዲ ዘለና ናይ ኢንተግሬሽን ብድሆታት ወይ ከዓ ናይ ምውሃሃድ ብድሆታት ንምፍታሕ እንገብሮ ፃዕሪ እዩ ዝተፈላለዩ ካብ ውሽጥና ይኹን ካብ ደገ ሰባት እንዳዓደምና ከዓ ኣምጪና ኣብዚ መደባት ነቅርብ ማለት እዩ ከምቲ ኩሉ ግዜ ክትሪእዎ ዝፀናዕኩም ዝተፈላለዩ ኣርእስታትና ኣቅሪብና ስጋብ ሕጂ ዝኾነ ፖለቲካዊ ይኹን ሃይማኖታዊ ትሕዝቶ የብሉን ጥራሕ ኣብዚ ዓዲ ንዘጋጥመና ብድሆታት ንምፍታሕ ንገብሮ ፃዕሪ እዩ ሓፍትና ሰላም ኪዳነ ካብ ዓዲ እንግሊዝያ ኣብዚ እዋን እዚ ዶክተሬት ኣፅኒዓ ኣብ ምዝዛም ትርከብ ኣላ ሳይኮቴራፒስት ምዃና ኣብ ዝሓለፈ ካብ ወጋሕታ ብዝመፀና ሓበሬታ ሓቢረኩም ነይረ ስለዚ ብዛዕባ ትራውማ ንሳሎም ማዓንቲ መግለፂ ክትበና እያ ንሳትናታ ፕሬዘንቴሽን ምስ ኣቅረበት ከዓ ዘይተረዳእና ሕቶታት ዘይበርሃልና ሕቶታት እንድሕር ኣሎ ክንሓታ ኢና ደጊመ ንሰላም ኪዳነ ምስ ኩሉ ዘለዋ ፀዓቂ ስራሕ ንዓና ሓበሬታ ክትበና ብድልየታ ፈቃደኛ ምዃና ብልቢ ከመስግና ይፈቱ ሓፍትና ወጋሕታ ካብ ጀኔቭ ሳውን ዶክተሬት እያ ተፅንዕ ዘላ ንዓኣ ከዓ ነዚ መደብ እዚ ኦርጋናይዝ ስለ ዝገበረትልና ከዓ ብልቢ የመስግን ሰላመይ ብልቢ ኢና ነመስግነኪ ምስ ዘለኪ ናይ ስድራ ቤት ኮን ናይ ካልእ ተወሳኺ ስራሕ ፈቃደኛ ምዃንኪ ደጊምና ብልቢ ነመስግነኪ ከባቢ 32 ሰብ ኣሎ ስለዚ ማይክሮፎን ናባኺ ጽቡቕ ምጅማር ይግበረልና ሰላም ምሽት thank you ያብስራ ኩልኩም ከማን thank you ከምዚ ዓይነት ተበግሶ ምህላው ጽቡቕ እዩ ንብዙሓት ከዓ ኤግዛምፕል ከም ዝኸውን እዩ ዝርዳእኒ ከምዚታት ነገር እዩ ዘድልየና ካብ ኩሉ ንላዕሊ ኣብዚ ኣብ ሃገር ስደትና ከምዚ ዓይነት ምትሕቁቋፍ ከምዚ ዓይነት ምትሕግጋዝ ንሕጂ ንዳሕራይ ንዓና ንደቅና ነቲ ዝመፅእ ዘሎ ጀነሬሽን እውን እዚ እዩ ዘድሊ ከምኡ ገይሮም እዮም እቶም ካልኦት ቅድሜና ዝመፁ ኣድማዒ ዝኾነ ኮሚዩኒቲ ስለ ዘለዎም ብዙሕ ነገር ክገብሩ ነቲ ብድሆ እውን ክገጥሞ ዝኽኣሉ ካሊእ ማጂክ የብሉን so ከምቲ ዝተባሃለ ሽመይ ሰላም ኪዳነ እዩ ኣብዚ ትሮማ ወይ ከዓ ስነ ልቦናዊ ሃስያ ዝብል ጉዳይ መፅናዕትታት ይገብር ኣለኹ ሕጂ ከም ፍቃድ ኣምላኽ ኣብ ዝመፅእ ዘሎ ሴሚስተር ክጅመር ከሎ መወዳእታ ዝዓመት እዚ መጀመርያ ካብ ሰፕተምበር ክሳብ ዲሰምበር ኣብ ዘሎ ግዜ ዲፈንድ ንክገብር ተስፋ ገብር ካብኡ ንእሽተይ ነገር ከቕርበልኩም ከም ንዓና ከምዝጥዕ ገይረ ኣዳልየ ኣለኹ ከመይ ጌርና ትሮማ ወይ ስነ ኣእምሮዊ በሰላ ወይ መውቃዕቲ ወይ ሃስያ ኢልና ተርጉምና ዘለና ነገር ከመይ ንርድኦ ከመይ ጌርና ክንገጥሞ ኣለና ኣብ ውልቀ ሰብ ይኹን ኣብ ሕብረተሰብና ኣብ ዝብል ኣሕፂረ ክዛረብ ደልየ ዘለኹ ኖርማሊ ነዚ ፕሬዘንቴሽን ኣብ ዝተፈላለየ ቦታ ከቕርቦ ከለኹ ዋና ዓላማይ ሰባት ክርድእዎ እንታይ ማለት እዩ ከመይ ከይመፅእ እንታይ ክንገብር ንኽእል ዝብል ሓደ ሓደ ነገር ንኽርድኡ እዩ ምስኡ ኣተሓሕዛ ኣቢልና ከዓኒ ውሕዳት ቴክኒክስ ኣለዋ ኣብቲ ናተይ መፅናዕቲ ዲቨሎፕ ዝገበርክወን ወይ ከዓ ካብ ናይ ካልኦት ንዓና ከም ዝጠቅም ገይረ ኣዳፕት ዝገበርክዎ ሎሚ ንሱ ኢንትሮዲውስ ክገብረኩም እምበረ ኩሉ ስታ ክንገብሮ ኣይንኽእልን ኢና ግን ክግበር ዝከኣል ነገራት ከም ዘሎ ንምግላፁ ዝኣክል ድሓር ምናልባት ኣብ መወዳእታ ብዙሕ ሕቶ እንተዘይሃልዩ እንታይ ክንገብር ንኽእል ከም ኮሚዩኒቲ ከም ግሩፕ መጠን ከም ኣብ ሓደ ቦታ ከም ዘለኹም ሰባት መጠን እንታይ ክግበር ይከኣል ዝብል ነገር ሓደ ሓደ ሓሳባት ክስታይ ክብል ይደሊ so እዚ ትሮማ ወይ ከዓ ስነ ልቦናዊ ስነ ኣእምሮዊ ማሕሰይቲ ዝበልናዮ ነገር እንታይ ማለት እዩ ክብል ከሎ እሱ እንታይ ኣብ ሓደ ዘሰንብድ ወይ ኣዝዩ ዘጨንቕ ወይ ከዓኒ በቃ ናይ ህይወት ናይ ሓደጋ ህይወት ካብ ሓደጋ ወይ ህይወት ካልኦት ኣብ ሓደጋ ኣብ ዝወድቀሉ ግዜ
እሞ ከዓ ሓንቲ ነገር ክትገብር ኣብ ዘይትኽእለሉ ግዜ ዝስምዓካ ስምዒት ዘምፅኦ ፀገም እዩ ምናልባሽ ትዝቀረበ ብትግርኛ ብሓደ ቃል ክሳይ በቃ እዚ ምሕር ድኾነ ስምባደ ሰንቢዱ ተዳሂሉ ወይ ሰንቢዳ ተዳሂላ ዝበሃል ብዙሕ ግዜ ንሰምዕ ኢና ከምዚ ምስ ኮነ ሰንቢዳ ከምዚ ምስ ኮነ ሰንቢዱ ዋላ ንእንስሳ በሃል እዩ እሱ እዩ ትሮማ ማለት ብቀለል ዝበለ ነገሩ ክንብል ከለና እዚ ኤክስትራኦርዲነሪ ዝኾነ በቃ ካብ ዓቕሚ ንላዕሊ ዝኾነ ስምባደ ከጋጥም ከሎ እቲ ስምባደ ከዓ ምስ ሓለፈ ትኹነት ምስ ሓለፈ ግዜ ምስ ሓለፈ ናብ ልቦናኻ ምምላስ ክትስእን ከለኻ ቆልዑት ምሽ ስንብድ ኢሎም ሙሉእ መዓልቲ ክስታይ ኮይኖም ክተርፉ ከለዉ ከምኡ ከሎ ግን ኣዋርሕ ዝወስድ ዓመታቱን ክወስድ ይኽእል እሱ እዩ ትሮማ ማለት ካሊእ ብዙሕ ክስታይ ኣይኮነ ካሊእ ትርጉም የብሉን እንታይ ከየምፅኦ እንታይ ዓይነት ነገራት ንኣብነት ትሮማ ንብሎ ነገር ሲ بحاجة زي دخون نجار خون يخليه حاجة أبوج زعتو سبات ولا والناتشرال ديزاستر ولا زي مريت من كت حوي جلز بهالنجار ويفالنت هاتاك سرقت تديو كامي نجارات كمزي السو تروما كمتصي يخليه حجي أبسين تايو حاجة زي دخون نجار مالتيو وين حدا جزء أو بزح جزء حدا جزء راح كمان يكون نهيوات كامل ويننا ويح جزء زخيد كأرلو نابنت أب حدارن زشجرة دك النستيو زغد كتوان ويزا فرارحوان ويزا سن قول عتوان صدرهم زفرارحوهم كم أبيوز دقات من دك النستيو ويكا نوح زبالة جزء عبيت ما أسرتي نوح زبالة جزء عبتشنكت إذا سدت من قدنا بعلو كاب إيرترا ناب السودان كاب السودان ناب سيناء كاب سيناء ناب ليبيا كاب ليبيا ناب عدت اليوم السو بعلو نوح عمتها في كتاب تحلفلو جزء السون على هاسيا حركة حدا خاء قالو كم زي نخالي سب كبيت زي مسلو جن نتزحل فلو سب كبيت خون زخيل نقابلنا زي تتصفى يوموت فتح ويكا relationship break قبل كله ويكا بتعمي وردت بتعمي زوار بزح زي نستبهلو عينة نقرا نقابلنا طعم دخلنا ناب لما نازود وسبات كم زعينت نجر نسبات كهاسي يخيليو عندنا خا disappointment ويكا بحدا سبك بطعمي كتحسي كل خزي تتصبح هاي نجر كقات مكا كله زوين كخوني خلي حجز هالناي مودا كازي أتنا بستحت دلوا بفلاي بزح جزء يرسع إن ناتو نبزح سب كبير كي كوني خليو نتزحل فلو سبي حج بزح جزء تروما كبيدن قليلن نويحن حصيرن كبحال كله بتناي تسبيون بري عايز خبدن النجر نابسرا وين وجي كي كبدني خلي وين عتا تنز خبدن النجر نعي خبدني مالتا يكونن دل نعي أجنيوني بس لا قدي فلي ما حسيت خوينوني حالي فلو مالتيون سلازي بزح زي انتي مسؤول خبت بليا نسا ساون كمزي كون وسون كمزي كونن دلدل كبلالو برتع تبل كايو جلز بهالنجر أشجاري قبرو مخنياتو ننايت سب تمكرو سلازة فلالي تمكرو ترح سي ناي حج تمكرو ترح كيكونس ناي حلو تمكرون سلا زفلالي حجي أبتي sorry أسي أني لناي نمش كسات كألوا نتروما زجدو نجارات كألوا كم زحج زبالكون حدا سب برتعون حدا سب كي برتعو حدا نجارات نستوسن وعينة سبات برتعو مزخ لالو زلوتي دمسو مخنياتات كا حدا سبات اندحر
ቅድሚ ሕጁን ከቢድ ህይወት ዘሕለፉ ሰባት ከምቲ ዝበልዎ ድኽነት ድዩ ናይ ቤተሰብ ብቤተሰቦም ፀገም ደጋጠሞም ቆልዑት ድዩ ካሊእ ብንእሽቶኦም ስድሮኦም ዝሞትዎም ኦልሬዲ ማህሰይቲ ዝፀንሖም ሰባት ዋላ ነቲ ካሊእ ሰብ ዘይከበዶ ነገር ክከብዶም ይኽእል እዩ ተደራራቢ ስለ ዝኸውን ዘሎ እቲ ካልኣይ ከዓኒ ኣብ ቁልዕነቶም ብፍላይ ከዓ ትሮማ ዘጋጠሞም ሰባት እንድሕር ኮይኖም ዳሕራይ ነቲ ዝመፅእ ነገር ናይ ምፅዋር ዓቕሞም ኣዝዩ ትሑት ድኸውን ሕጂ ትሮማ ኢልና ዲፋይን ጌርናዮ ዘለና እቲ ኩነት እዩ ሓደ ነገር ከጋጥመካ ሕጂ ዓንቶይ ተፈጥሯዊ ሓደጋ ክኸውን ይኽእል ካሊእ ዓይነት ሓደጋ ክኸውን ይኽእል ሞት ክኸውን ይኽእል ነዊሕ ዝኸደ ስቃይ ክኸውን ይኽእል ማእሰርቲ ክኸውን ይኽእል ኢልና እንዲና እዚ እቲ ኩነት እዩ ሕጂ ሓደ ከምኡ ዓይነት ዘሰንብድ ከምዚ ዝድህል ነገር ኣጋጢምዎ ሓደ ሰብ ኣብታ ናብነት ሓዊ ተዝለዓል ሞ ካብ ሓዊ ንቑርብ ተዘምልጥ ታሽዓ መዓልቲ ታሰሙንቲኣ ዋላ እውን ታወርሕቲኣ በቲ ስምባደቲ ክኸውን ንቡር እዩ ካብ 2 ወርሒ ካብ 3 ወርሒ ካብ 6 ሰሙን ድሕሪ ሓሊፉ ግን ሽዑ ከም እዚ ትራውማቲክ ስትሬስ ዲስኦርደር ንብሎ ከም ስነ ልቦናዊ ስነ ኣእምሮዊ ማህሰይቲ ከም ፀገም ከም ሕማም ናይ ስነ ኣእምሮዊ ሕማም ይድረኣይ ግን ቅድሚኡ ዘሎ ነገር ትፅበዮ ነገር እዩ ንወርሒ ከምኡ ተኾንካ ንሰለስተ ሰሙን ከምኡ ተኾንካ ትፅበዮ ነገር እዩ PTSD ወይ ፖስት ትራውማቲክ ስትሬስ ዲስኦርደር ንብሎ ግን ካብ 6-8 ሰሙን ንላዕሊ ክኸይድ ከሎ ኢና ንብሎ ትቀደም ግዜ ካሊእ ሽም ይወሃቦ ነይሩ መብዛሕትኡ ግዜ ምስ ውግእ ብዝተተሓሓዘ ብናይ ወታደራት እዩ ዝፍለጥ ነይሩ ትቀደም ብፍላይ ኣብዞም ካብ ቪየትናም ዝተመለሱ ኣሜሪካውያን ወታደራት ኣብቲ ሽዑ ኩነታት ስለዝኾነ ወይ ኣብዚ ናይ ዓበይቲ ውግኣት ዓለምና ኣብ ዘካየደትሉ እዋናት ሽዑታት እዩ ሰባት ብስምባደ በቃ ደይንሶም ኮይኖም ክምለሱ ወታደራት ማለት እዩ ክረኣይ ከሎ ብዙሕ ግዜ ሰብ ሽዑ ምስ ውትድርና ወይ ድማ ምስ ናይ ውግእ ዝተተሓሓዘ ስለዝመስሎ ብዙሕ ምስ ውግእ ዝተተሓሓዘ ኣሽማት እዩ ነይርዎ ሕጂ ግን ያው እንዳተረዳእናዮ መፂና ኣብ ኩሉ ቦታ ኣብ ብዙሕ ኩነታት ከጋጥም ዝኽእል ከም ዝኾነ እንዳተፈልጠ ምስ መፀ እዚ ፖስት ትራውማቲክ ስትሬስ ዲስኦርደር ወይ ፖስት ትራውማቲክ ስትሬስ ሲንድሮም ድብል ሽም ተዋሂቦ ኣብ ኩሉ ንውግእ ወይ ንወታደራት ጥራሕ ከይኮነ ንኩላህና ከጋጥመና ዝኽእል ነገር ኮይኑ ፈሊጥናዮ ኣለና እንታይ እዩ ዝብል ሕቶ ክሕተታት ኣለዎ እንታይ ምስ ኮነ እዩ ሰብ ያው እንታይ ምስ ኣጋጠምዎ እዩ መሊሽና ኢና ድሕሪ ክንደይ እዩ መሊሽና ኢና ሕጂ እንታይ እዮም እቶም ንሓደ ሰብሲ እዚ ሰብ ብስነ ኣእምሮዊ ማህሰይቲ ተጠቂዑ ኣሎ ክንብሎ እንድሕር ኮይና እንታይ ክህልዎ ኣለዎ እዚአን እየን ንኣብነት መጀመርያ እቲ ኩነትሲ ቅድሚ ወርሒ ቅድሚ 2 ወርሒ ኮይኑ ከሎ ዓመቱን 10 ዓመቱን ክኸውን ይኽእል እዩ ግን ከምዚ ሕጂ ዝኸውን ዘሎ ኮይኑ ክስምዖም ከሎ በቃ ሕጂ ሓዊ ከም ዘሎ ሕጂ ሰባት ቅጥቅጥዎም ወይ ግረፍ ከም ዘሎ ሕጂ ኣብ ፀገም ከም ዘሎ ትስምዒትካስ ከምዚ ሕጂ ዝኸውን ዘሎ እንድሕር ገይሩ ይነግረካ ኣሎ እንድሕር ከምኡ ኮይኑ ሓንጎልካ ፕሮሰስ ትገብሮ ዘሎ እሱ ፀገም እዩ እቲ ካልኣይ እዚ ከዓኒ መዘኻኸሪታት ሕጂ ክብል ከሎ ወይ ድምፂ ክሰምዑ ከለው ሓደ ግዜ ኣብ ብሲናይ ዝሓለፉ ኤርትራውያን ይዘራርብ ነይረ ዝኾነ ዓረብ ዝዛረብ ክሰምዑ ከለው ይስምብዱ ወይ ከዓኒ መብዛሕትና ኣብዚ ዓዲ ምስ ኣብ ኣውሮፓ ምስ ኣተና ወታደራት ወይ ፖሊስ ክንርኢ ከለና ብስደት ዝሓለፉ ሰባት ሕጂ እውን ዝጎይዎም ዝመፅዎም ስለዝመስሎም ከምኡ ከዓ ኣሎ ሶ መዘኻኸሪታት ወይ ትሪገርስ ኣሎ እዚ ጨናውን ክኸውን ይኽእል እዩ ዝኾነ ኣብቲ ስቃይካ ከለካ ዝጨነወካ ጨና መሊሱ ክጨንወካ ከሎ ምስ ወላ ሓንቲ ምትሕሓዛብ ዘይብሉ ኩነታት ዋላ እቲ ኣእምሮኻ ምስቲ ናይ መጀመርያ ሃስያኻ የተሓሕዞ እሞ ትሪገርድ ትኸውን እታ ካልአይቲ ሲምፕተም alertness ወይ feeling on the edge በቃ ሁሉ ሻዕ ተጠንቀቅ ሓደጋ ክመፀኒ እዩ ኣብ ስምባደ ኣብ ፍርሒ ኣብ ሸቐልቀል ትኸውን እሱ ከዓ ያው እቲ
ኣእምሮኻ ክሃድ ስለዘይከኣለ ኣኮም ዓይነት ኩነታት ካብ ስምባደ ክትሓድ ዘይምኽኣሎም ሰባት ኣኮም ዓይነት ነገር ይገብሩ ሓደ ሰባት ብዛዕባ እቲ ኩነት ክሰምዑ ኣይደልዩ ካሊእ ሰብ ከልዕለሎም ኣይደልዩ እዚ ከዓ ሽግር እዩ ምክንያቱ زي مذكر تصدقني بزح ذكرك أنا قر كله فتذكر زي مدلا يتصدقني ينسيت راح يكون أنت تصدقم تخال أي تصدقم سؤال كامر الساعون كبير سلازخنا نمر الساع لهم سبات وي ناب دراجي خدو ناب الكحول خدو ناب كالي يرسعني إلهم زحسبوا نجار يخدو including gambling راح بقى مخها نخط حزل كامبنياتو كل شعبتي بتحلو في سلة تجنق أب حلمي سلة تبهرر ولا أب سؤال كخو في الكخول لخون كم فيلم سؤال سلازم مزكا بحساب سلازوس دكا بزح نجار سلازلو نزل avoid نمقباري لهم بزحات سبات ناب مسا ناب دراج ناب فيلم ملو ليت مرعين نخي دقسمو بحلمهم نخي شكرو بزح كم زيتات عنده كالي كأ مسؤول تتحاسة كالأوتو ناي أمرو ناي شنكات مس ناي سنة أمرو حمامات تتحاسون أبنك فرحي ويكا فوبيا نبلوسون ناي فرحي نجار كلش كن سبيسيفيك نجار نابنت ماي ببحر زحلف مسابات ماي يفرحوا ويكا لعلد بلبوتا بريخ بوتا تفرحوا ويكا نيشتي تصبي بجزا بيت ما سرتنا ويحكي زجبرو سبات تصبي بجزا ولا ليفت كمان زي elevator سو يفرحوا so استفلا سبيسيفيك زخنا فوبيا نبلوكم وعينة حمامون كابزي سنامروي بسلاخ مزيو depression زي كزانت نبلو ويكا دعم بكا حزن قواهي محير دخونا كل نقر تسلمتكا نفسها أزيخا تتحيزكا تريا نابكم أول يمرحيو عندنا زي أكداسي زي dissociative disorder نبلو كما يو بكا كاب هالوات كاتطفئ داركا كاب نفسها وصأ تخون هاتفتف تبل وي تزارب وي تفلطن وي قال حجي بزح غزي انت ባህልና ጽቡቅ እዩ ናቱ ሚንሳለው ከምዚ ሰይጣን ሒዝዋ ወይ ከምዚ ኣለፋ ሊፍዋል ማይ ጸሎት ወይ ማይ ድጋም ቀሺ ጽዋዕ ገለ ግን ሓንሳ መንፈሳዊ ፕሮብለም ከይከውን ይኽእል እዩ out of body ካብ ነብሶም ወጻኢ ዝኾኑ ግዜ ሃለዋቶም ዘጥፍኡ ኩነታት አሉ እቲ ቃንዛ ካብ ምብርትዑ ዝተላዓለ በቃ ሃለዋቶም ክሳዕ ዘጥፍኡ ሕጂ ከምዚ ክብል ከለኹ ፌንት ይገብሩሞ ካብ ወጻኢ ይኾኑ ማለት ኣይኮነን ግን እሶምን ነብሶምን ይፈላለይ ዳርጋ زي عويلهم الزاربو وي كم زيناتهم سبخونو وي بالنت خونو وي جلاجن كابناتهم وصعد حد صنيحكا كم زكو ايخالكا وي كم زي اخكوت تبلنير كختبلهم كلها اي ذكرون كمان وي كا ققرو بيوم تذكرو زي dissociative disorder وي كا out of body experience نبلو كاب نفسهم وصع سلازخونه بزحات سبات unfortunately ናይ ነፍሰ ቅትለት ስምዒታት ይመጾም ምክንያቱ ከቢድ ስለዝኾነ relentless ስለዝኾነ ክትወጾ ስለዘይትኽእል ሕጂ ዝኹሉ ንሓደ ሰብ ይጋጥሞ ማለት ኣይኮነን ኣብቲ ዳያግኖዝ ንኽኸውን ናብ ሓኪም እንድሕር ከይድካ ካብዚኣተን 3 ወይ 4 እንድሕር ይጋጥሞ ኣሎ ምስ ፍርሒ ምስ ኣብ ዘጋጠመ ኩነት ዝተተሓሓዘ እንድሕር ኮይኑ PTSD ዳያግኖዝ ክግበር ይከኣል እዩ زي تاناي مود أتازي نيجاتيف أنا يتأكمني أنا يربحني أنا كل شيء حمق نجات راح يزقط مني زبل سمعكات زحد روم سباتون مسؤول حازي فإليو سلازي زون هجات المثالي زون حدا خبتي مرآيا تاتو يو PTSD كالي قرب فليس زبالة جن كأتمساسالي complex trauma نبلو نجار كألو زدما ياو عندهم قرب تقيسيونيرة نوح جزء زخدة بفلاي كأني أبقول عد ويكا بزح عقم زي بالله أبدأ كنستيون خوني خيلو جن نوح جزء دخدة مو
بتأمنه بتفلتو بتقربو سب زقاق مكابدل إذا complex trauma نبلو نقل إذا كبيديو مخنياتو بزح كزي أب ناشتو قلعت ويكاني جنابتنا مجمرة هيوت كاخجات مسلتخل كيدل دل كاقولها سنا أمرها وين كي إتي أمرها وين كي تواقر خلو بزح فلتأتاب زي اللي كاجزي سلازخون وين ن أمرها process نخجبرو ننزل نجار سلازت سجم كبيدي جبرو تخل أي بتأمنو سب خون كله بولدي بحلافنك كوستو زقبقهم سبات بمهران بقششتي بمشايخ حلافنك كوستو ويدما كحجزوها بروتكت قبلها تتصبيهم سبات كقود أخا خلو السوق كبيد زخونة محسيتي يمتزيو كزيخا نوبح كزيخا وسد ندحر كوينو نوبح كزي ندحر واسيدو كم زي one of مشيلنا حانتي event إذا كنا وحزوا صدق خول كله إذا حساي خوني خيليو complex trauma ويك أستوس أسبب trauma نقوله بفلك أبينهم أبناء قلبت ويك أبسي حدا حيل دلون حيل دبلون حدا دهالين حدا تدهالين أبزل الكوناتات بين خاسلة تخون خلي سب سلا زير الدالكا خلي سب كتنقر بستفل عليه نخنات سلا زد سأجمكا أبون complex trauma كقات ميخل سوسا سبب trauma نقوله بفلاي تاني تي زبدلك كاسب كترح قالو خد كدلو قديف كايو خد كيد أبزي تخللو خمت عنده يزبالكو بتأمنو سب ندحر كوينو بفلاي كبيدن وسبسبن يقبرو مالتيو استحلالخ تروما نقلو زي أتنكا أبلعلتن عنده يزتقسناين ناتو زخونة specific زي feelings of guilt و shame و بقى زناي وردت ناي طفاتينا كم طفاتينا خمس فونوز سمعهم وستلو تحدى حفرة سمعك مالتي هو حفرة سمعك حفرة راح وين كيكونه وردت وين كاب حفرة وين زحلف عندنا خا كم طفاتينا خمس فونك اسمعك ناي حتى أبقول sexually abused تخون قلعت بزح جزء زيادة تسمعي أنا خمس جيرة نيرة تزيكون أنا بعلي كم زوا ولا زعم تصدق نستيونكم خلقات مني خيلي تي نتسمعي تات كان زي مقود صار حجي أبدك نستيون أبدك تبعتون حنسا كل تستفل عليه مرآيات هالو لك نستيو بزح زي نابوش تغني خون مو نبعتن حزنا قهيئن تأن مقود صاري سئنا لك تبعتو خا حرقانهم مقود صاري يسئنو سلازي جن كلتي أختري أخلخا بتزقات أما تمكرو ناي سمعتها كان مقطع وسمعتها كان زي مقود صار حدقا يمص concentration ويك أزي أقالبو خا يوسد سلازي ناي نتمرتين نسراح مس كالوت زلكا ركب نزو كله حسايا يخون مالتيو ياو تتعنتو إذا نقركم كاب سقاخا وكاب زنبس خاوت إذا قبرتها خونتات كأخقات مثل زفل كمون أكالا ودخونه حمام رأسي زعول والمبال زي لبخا محمام أف لبخا محمام كابدخا محمام بزح جزء إمباكت أب صغيرة وأنا كاب بزحات إيرتراويان أب استفل عليه بوتاتا ولا حنت بزح إكسبلين ده يقبر حمامات في اللايزي ناي معنا ونجر ناي كبد نجر ناي كم زي يرأيمو ولا حنت خلي explanations لزير كبرنو من البات مستزقات أما نجر تخوني خيليو زبهال يسمع سحتي لمستا عم تويك أزي ناي كم زار متسيوا خمس جيروا مزبهال بفلها بنا أشتو من إسعاد السودي رئيه زي أخل أيتي دقاقي ما زريعة كاب بيت السبب كاب تنقاتتي كل
كله constantly زعبات خونة محساب كاب وموسى زي مخال كا نخلقت سبات مسخلقت زلكا ركب سلازهاسيو كاب عروق محازوت كاب بيتسب كي تعرفه ناي مرحق ناي مقلال نجر كالو زي complex trauma بفلاي كم عينة استعلو أي أمنني زبل نجر من سبات أنا مني أمنو زي زبل سمعي كختل سلازخل أب ركباتون بفلاي ولا بني حدا ركب كي تعرفون بزحجم كم تصيخ إليو دحر كم تعرفوا يزبلكوا avoid نمقبار مزيد لحساب إلهم alcohol drug abuse تقبلوا له ننفسهم دحاسيو له عندنا خا يا كمتي أنتوا دقي مزبلكوا نفس الأثلات زحاسبو ويك از فتسمون علو so زي كساحج استزراربنايو تروما نحدا والكسب انتاي قبرو بخمي يحاسيو أبزبلينا تزراربنا حد جزء تروما نبملو حبرة سب كتقع خالي وكم زي كل شيء عايز تكمل مجلات إتاء نحبرة سب بملو كم زي بتختخيب بلو كم زي تحس كم زي زعرقة شركي عقمية بلوني بتحتخ حبرة سب بتشارك عند حرمسيلنا كم زي تدقاقة نوح زخدة نبزحات سبات زتقع هاسيا بحد حبرة السب انحرالو بقى خمزي خوني بتعتخت حبرة السب زي collective trauma نقولو حباراوي هاسيا نقولو نتحدى سب راح كيكونا نبزحي أبزحة نحبرة السب كله يقول حجي تحدى سب ولا حد خيقات أمو شجر بغت تخيقات أمو يخيليو أبتبوتا سلا زي نبرة أبنك حدا تفتراوي حدا قامت شيء أبتبوتا سلا زي نبرة خيقات أمو خيليو جه أب كم أب ببزحيز تتقع حبرة السب نحري نبرالو كم زي collective trauma بنبلو ويد ما تحبراوي متقعتي أبو إذن برزلو سبوء كشجري خيليو مالتي أجهز collective trauma نبلو انتاي مالتي بزحات سبات مونا نحد حدهم بيتسب سلازخونو دك حجر سلازخونو دك حدا community سلازخونو دك حدا جزاوت سلازخونو نحد حدهم متأسسار زلوهم سبات حدا كنت كسيوخلو كلهم زدقع نجار وين بزحات كاباتهم زدقع نجار خون كله نزي كامزا حبراو كامزا يقبرو ناي حدا سب اجي بحد سيرو خنريونا ابنت صبو مثالي ايكونن جن يقلص لي الى زحسبو اب حدا غزاوتي حدا بيتسب كغدو خلو كله تبز بحلنا كله تجزاوتي كيدو يبصحهم يتصنعنعهم عسورالو سالستلو انداته بحاله توم بيتسب كسع دبس تخيد بتحببارات يقبرلهم كابتي كابت خبابي كابتهم جزاوتي كابتهم مغربهم كابت كله كابت حبرتسب قل كله حبرتسب كله تزقم تزقات مو وقديو ويكا مريت من قطقات وي وحج قلقاتيمو كلهم توم جزاوتي كلهم توم هاجرهم تزقاتهم قال زتصنانع عيله زبركات عيله كله كل خاص كانزات راح يزلكا سلازي حبراوي متقعتي اغاصيمو مالو زوم سبات يبحال بهاجر درجه خون يخل لابنت اب امريكا زرانايو دحرتي 9/11 وي زي بمسكرم كلتشحن حدن زقاطمو بدحريو امريكاوያን دارغا كلهم ابسن بعد زاتولو كنتات نيرو بحلهم تغيروا بوليسيتاتهم تغيروا بزح نجار تغيروا كيروهم كم حزبين عتاتهم كبهالي كاليو أبكال أو حبرة سباتون هم وكجات ميخاليو بزح يجات ميخا سلازي تروما خمس عينة نجار تايقة وحج بزح كذي قدمي وجه كم زينا نرنا دحرت وجه كن كم زي فينا زبلوها حبرة السبات يقطمها ويقدمي تحدقة خمس نرنا حج كن كم زفينا أب كامبوديا أبنت قدمي كاميروش من صوم
كم زنيرنا حججن كم زينا نجبر يبحال أبزح بوتاتاتون أنا ناشتو خلنا خنعب هاي يبحال نيرو قدمك أي شبر تحت أنا أبى بسابة سلسلة عبخو قدمك أي شبر تحت أي شبر أنا زعبك أي شبر هاي بزح يفلتني بمكان من باب سفلتكو فزي كوينو جن قدمن دحرد بحال نجر نيرو درك قدم ممسو دحال تحرم ممسو انداتا بحالنا إنا عابينا نحنا سلازي كوم ألو قدمن بخوم درجة زلوت أكا نتهز بنت حبرة سب زلوتو مع سيتي collective trauma نبلو أزي أبوغ أب جينوسايد أب زي بارايو خوينم كشيت وكلو تسلمتي أفريقيا كشيت كلنا مالتيو terrorism خوني خيل natural حدقاون تفتراوي حدقاون خوني خيل زيهم كلهم نتي نحدث ويدما تحدث بس تعنتو يزبلنا post traumatic stress disorder ويز نحدث بخاصيات راح كيكونس نتي حبرة سبون كم تعنتو يزر أخوكم يبتعتخو that's why نتي نزز تتكم كله زي بقى لكعتي نتي حبرة سب زتححزو زت أمامرو نجر حزن كحقوس كا بزوح نجر تكفافللو نجر نزي كله يبتعتخو نتوم عبي تعدي يوصاتو منطقعات سلازخونو كأب حد بوتاتات كأتقعتن تتقعتن تباهيلو تسبيت كفافل سب تترات أراي خون سب لبو خفيتو كتقعي خالي سلازبل عندنا تي resources ون تحسوون كيهلو يخيليو سلاز تحسو تزيبل كاخا مبصح كتكيدا تخيلني خان خالقوت كتتصنانا عي تخيلني خان نخالقوت كتبصحلو ما يتخيلني خان سلازي في نت حبرتسب زتأمرو نجر إندا تبتاتخ يخيد مالتيو سو collective trauma تخال أي حدقة هاسياد متصير collective trauma تاي يمتص يا already تزرابي بناردوينا نت حبرتسب كجمعو يخيلو أكلته حدقة زودقون حدقة زودقون من أزيوم تحسيون أزيوم زي تحسيون دابلا نت حبرتسب كخفافلو يخيلو مترقارات مخناتو تروما مالت نتي سيفتي خانتي وحسنت كان ديو تنكيفو أني قوة زبوتها زو حسيلكا تنبرلو زنبركا بوتا انديو ولا تقوديو تحاسيو سلازخوم وسلازخونا وحسنت أبزيبلو هاواهو بتنبري قبركا لا تحبر تسوون كم تعنتوي أمريكا دحري مسكرم كلتشان حدا مشي بالنيرة شعو انتهي خوينو انتي بقى زوحسيو دبهالو بوتاتات كله تنغاني قم سلازي وحسنت سيئنهم كم حبرة تسب تبهدون يتقعي تقدم بعد نابو تخيد كمعدن يخيليو كتصنان عني يخيليو كمهرني يخيليو كم زجرنا إنا قدم حجة كم زجرنا إنا تميتنا أبنت بمسألة وزي كم زجرنا إنا وزينايو كم ببحلا وزخونا كم عينت كنا تعطلو نابنت وحج نتحرمج ودحرت وحج كم زجرنا إنا نقبر زولت بحالها وزخونا نقر بقى كم زيت كم زيرو تحت زيرو موياتو شعوت حبرة سبب قلولاوياتو بدحري أزلو نقر نداخبد يخيد ياو مفتحتاتنا ممسع عقمون نايت حبرة سب مبزحتو سب ندحر نحنا نربحنينا ندحرينو اب ديبريشن ندحر اتيو بزح نقرات ندحركم وخينو problem solving ويدما ناي مفتحنا ممسع كألات نايتي حبرة سبون يدكم سلازي حبرة سب أزيو دخوم مخون تنسبات كم ويلنا لنا تسمعهم سمعت عن طريقة لسنا لنا تحبرة سب بعدون سلازي حنسا ولا سخاخي تتقعك تحبرة سب كتقعي خير حنسا كا كلتي أخوني خير أتقامي خون مالتي
ስለዚህ በጠቃሊሉ ዋላቲ ነቲ ሕብረተሰብ ናይ ምብዳሕ ዓቕሙ ኣባላቲ ውልቃዊ እውን ኣብቲ ማሕበራዊ እውን የማህመኑ የትሕቱ ኣዝዩ ትሕቱ ይገብሮ ስለምንታይ ትሮማ ከምዚ ዝገብር ኢልና ክንሓስብ ከለና ያው እቲ ክሳብ ሕጂ ንምንታይ እዩ ከምዚ ዝኸውን እንዲና ኢልና ነርና ከመይ ገይሩ ይኸውን እንታይ እዩ ኣብ ውሽጥና ዝኸውን ኢልና ክንሪኦ ከለና ያው ኣብ ሓንጎል ዝኸውን ነገር ስለዝኾነ ንሓንጎልና እንታይ እዩ ዝገብሮ ሚዩት ተትገብሮ መቃልሒ ይስማዓኒ ኣሎ ናይ عصوا بابجاهم نقولاتكم كنريكم سلازي نقل بحساب كن عصوا اي نقل لنا زي عصوهم ما سبات لهم عصوا بليز اوكي سوري سلام እንታይ እዩ ዝኸውን መስለኩም ኣእምሮና ዝተፈላለዩ ክፋላት ዘለዎ ያው ቁሩብ ኮምፕሊኬትድ ግን ኣፀቢቑ ኮምፕሌክስ ንኸይከውን ከምዚ ኣገረ ከረዳእኩም እቲ ኤግዜኪቲቭ ንብሎ ኣሎ እዚ ናይ ሰባት ዝገብረና እዚ ናይ ቅድሚት ዝዓበየ ክፋል ናይ ኣእምሮና እዚ ኣብዚ ብላዕሊ እዚ ቀጠልያን ቁሩብ ከምዚ ክሪም ፃዕዳ ነገርን ዘሎ እቲ ብላዕሊ ዘሎ እዚ ኤግዜኪቲቭ ንብሎ ፕሪፍሮንታል ሎብ ወይ ድማ ንብሎ ናይ ሰብ ኣእምሮ እዩ ሕጂ እዚ ትምህርቲ ንመሃረሉ ሓሳባት ዓበይቲ ሓሳባት ንሓስበሉ ውሳኔታት ምዝካር እቲ ዓበይቲ በቃ ንደቂ ሰባት ካብ ኩሎም እንስሳታት ፍሉይ ድገብሮ ነገራት ዋላ ካብቶም ዓበይቲ ዝበሃሉ እንስሳታት ናህና ናይ ደቂ ሰባት ፍሉይ ድገብረና እሱ እዩ እቲ ላዕለዋይ ፓርት ናይ ሓንጎልና ቅድሚት ዘሎ ማለት እዩ እሱ ኣዝዩ ብሉፅ ምዃኑ እዩ ብዙሕ ቋንቋ ሎጂካል እዚ ኣመዓራሪኻ ምሕሳብ ገለ ዝሓስብ ኣእምሮና እሱ እዩ እዚ ናይ ቅድሚት ድሓር ብትሕቲኡ እዚ ብሰማያዊ ገይሮሞ ዘለዎ ወይ ሊምቢክ ሲስተም ንብሎ እሱ ከዓኒ እዚ እንታይ እዩ ነዚ ስምዒታትና ንስምዒታትና ጋቨርን ዝገብር ፅቡቅ ይስምዓኒ ኣሎ ፅቡቅ ኣይስምዓኒ በዓል ክስተፈትውኒ ድዮም በዓል ክስተፀልኡኒ እዮም እዚ ያው ጠሜደ ፀጊበ ቆሪረደ ከምኡታት ነገር ስምዒታትና ጋቨርን ዝገብር እዚ ሊምቢክ ሲስተም ንብሎ እዩ እሱውን ቶም ዓበይቲ እንስሳታት ኣለዎም ከም ማእከሎት ንብሎም እንስሳታት እውን ኣለዎም እዩ እዞም ማእከሎት እንስሳታት እዚ ታሕተዋይ ግን እዚ ብሬን ስቴም ንብሎ እዚ ምስ ዓንዲ ሕቆና ዝተተሓሓዘ እቲ ናይ መወዳእታ ክፋል ናይ ኣእምሮና እሱ እቲ ናይ መጀመርያ ቆልዓ ገና ክፍጠር ከሎ ህፃን ቅድሚ ምውላዱ ዲቨሎፕ ዝገበር ፓርት ናይ ኣእምሮና እዚኣ እዚ ብሬን ስቴም ንብሎ ወይ ናይ መወዳእታ ኣእምሮና እሱ እቶም ንኣሽቱ እንስሳታት ከይተረፈ ኣለዎም ኩሉ እንስሳ ኣለዎ ግን ዋላ በዓል ጠበቕ ዋላ በዓል እዞም ንኣሽቱ በዓል ቁርዖብ ገለ መለ ከማን ከይተረፈ ኣለዎም ሬፕቲሊያን ብሬን ከማን ይበሃል እዩ ኣብዚ ታሕቲ ከምዚ ትሪእዎ ዘለኹም ስለዚ እዚ እንታይ እዩ ስርሑ ናይ ሓደጋ ግዜ ብሬን እዩ ኣብ ሓደጋ ክንከውን ከለና ብጣዕሚ ኣክቲቬትድ ዝኸውን ክፋል ናይ ኣእምሮና እዚ እዩ እዚ ኣብ ሓደጋ ግዜ ንጥቀመሉ ኣእምሮና እቲ ዕብይ ዝበለ ፋንክሽን ዝበልኩኹም ዓንቶይ ምሕሳብ ምዝዛን ምዝካር እሱ ንዝበልኩኹም ነገር ንዕኡ ዝኽእል ኣይኮነን ናይ ሓድ ከመይ ገይረ ካብዚ ገዛ ዝሓዊ ይነድድ ኣሎሞ ካብዚ ገዛ እዚ ንምውፃእ ጥቕመኒ ሕጂ ሓደ ሓደጋ ክመፅእ ከሎ ብጣዕሚ ኣድላይ ክፋል ናይ ኣእምሮና እዩ ካብ ሓደጋ ስለ ዘውፀና እዚ ፓርት እዚ ማለት እዩ ግን ካብ ሓደጋ ምስ ወፃእና እንድሕር እሱ ክኸውን ዘለዎ ነገር እንታይ እዩ ምሽ ሓደጋ ይጋጥም ሓደጋ ምስ ዘጋጥመሉ ኣብ ዘጋጥመሉ እዋን ነዚ ካብ ሓደጋ ንክንወፅእ
أمرنا بتذكال بالحين خسرح تخالي زي ناي كدميتا أمرنا زي emotion process تقبر أمرنا يعصوي مخنياتو waste oxygen يكون ولا تخالي زاد اللي نجر نابزت راح يزيد اللي مخنياتو ناي كاب حدا قال ناي موسى to function تزاد لينا نجر كاب حدا قال موسى سلازم نزين خخون مكان أمرنا يعصوي حجي that's why عنتوي مجمرة حنجمر كلنا نتايلة نستوسنا جزيد حر حدا جا نستوسنا جزيد حري ولا ورحي هنا لا قال أبسم بعد نختنبر ناي مهدام نقر راح كرأيك توق بزبالة قطري وهي حدا نقر بزوا دقة قطري وهي عود بلا عويلو زارة بسبب السمع كقطري سنبيت كخب حدا جا موتا تدلي مهدام مدلايكا أدلاي جنا بز راح تحسب كم زلخاء زرقي أبتحدقة كم زلخاء لزخونة سمعك هذا له دحري شدش تصومون دحري خلت ورحي إذا نجرزته ما بيسو كله كم نبور كمالكو كم زعيمة حدقة قات إنه الناس بز بمسكوت زلي لواتي حجكن لو متصبق على كتب دحري تخيل كوين كاستيل لو مون بمسكوت زليل كا وصا زبلا كان دحر كوينو ويكا سايرن وي زخونه دمص بالسمع كا قطري كله نجر كا تريجر دي خون دحرالو شعور إنا post traumatic stress disorder نبلو حجي اب complex trauma ننوح جزي زغتسلس لزخونه لكم من دي عنتوي تزخون ننوح جزي سبات كم سب كيكونس كم زي كم ناي مهدام ناي محبا ناي ملقاس ناي زي مذكر ناي زي من مززان أمرو طرح يدسرح سلازي أبتي نورمال كونت تمرتي ختم كمارو خدالي خلو ويسرح كدالي خلو وي ريليشنشيب مسكال أوت كجابرو خدالي خلو ويسو إلهم كزناقو خدالي خلو يخبرو مخناتو ناي حدا قاق زي أمرو طرح يدسرح زلو سلازي زخونة حجي نابكستاين متسس لزلنا اي قرباب زياد سقط زلخو تاك جبري كال زبل نجر حجي ناي حدا غزي امرو طرح سلازخونه سرف زلو تي حكم الناديو مرققا متهددا بخالي منقدي بمزنقا مسكال اوت بمخان كونسلينج كله بمزراب أدلاي تخيلو ناي مدكسي ناي متحدد يفوز بموساد انتا ultimately نمتا يزقبر نتا أمروها ناب نبور يمرسو سلازي ترقاقيكا تحداديكا تحسب هجي لازي انتا عينت أنالوجي بزح زيتك أم أنا كمز عينت سرحلو بوتا ديسكي كنزن تخينوسي تورقت ما أقبلني ويدما انت أموت بالنيرة تبلكمني كرخبو خمانا يكألني مهناتو كم زبك على ترمس مسيلولو كنت عرفي لك هدي لك بتحسب له دخل كونتات يكونن أمرناون لكعكم ويدخون ندحر أب بنا حدا جاكزي راح ندحر نحسب علينا كله نجار ببوتو فايل تجيرو بجزيو بأيقونة ندخون كم زي دخون سلازي كدمي زخانة نجار مقانو كهدا علوه نزخاني ريكابر نخجبر بزح نجبرو نجارات علو حدا خابو تعنتوي كم تعنتوي زبالكم استفل عليه تكنيكات مدات تتكلمنا نسبات كم زهاجو خنجبر نخالينا بتي نحنا بسايكوثيرابي زجبر نجارات علو بحكمنا بسايكاتري زجبر نجارات علو عندنا خاني أب حبرة السب كاني وانا تنعخاتكم كلكم زدله استفل عليه تكنيكات علو حاجة أنا قد محجز زجبرنا وتكسات زلو تأبتمت صناعتي ونزرع أخو نزياتن تكنيكات سيف كام بليس بهال التنافسها التحسس بها هدء كتب الزجبركات تكنيكالو نوعو يمهري عندنا خاء نحن مجمرة كزي خوم مستسمعة كما عسيو شعو خان تخوين إل كان حدث بزعبو خمز حسب كتقبرو خلخا تي نتا أمرو نابزي نابتقدميت نابتي كم سب كم زحسب تقبرو لخا كم ناي حدا قاد راح كيكونس ناي مذكر كألتو
كيك ستارت تقبرو ويدما تبرتاتعو لها عندنا كابو حليفو كالي butterfly hug ወይ bilateral stimulation ንብሎ ቴክኒክ ኣሎ እሱን ከምኡ ኣእምሮኻ ናብቲ ንቡር ንኽምለስ ይገብር ከምኡውን 4 elements ዝብሎ ካልእ ቴክኒክ ኣሎ እሱ ከዓ ከምኡ ልክዕ ከምቲ bilateral stimulation ናቱ ዝኾነ ኣብ ዝተፈላለዩ እዋናት ክትጥቀመሉ ትኽእል ንኣብነት ምትንፋስ already ለኩሜ ኣየር ምስሓብ ኣየር ሙሳድ ከም ዝብል ኣእምሮና ምግባር እሱ ሓደ እዩ ካልኣይ ወይ ማይ ምስታይ ወይ ጥጣፍካ መውሓጥ ከም ክትርበሽ ከለኻ ዕግርግር ክብለካ ከሎ ነቲ ኣእምሮኻ ንኸይዕፀው ኢኻ ትገብሮ ተዘክሮ ለካ ካልእ ፋንክሽን ኣሎ ካብ ምህዳም ኣብ ምህዳም ዓለም ኣይኮንኩን ደለኹ ኣብ ህድእ ምባል ዓለም ደለኹ ትብል እንደገና ኮፍ ምባል ዝኩሉ ነፍስኻ መሬት ከም ዝሕስ ህድእ ኢልካ መሬት ከም ትሕስ ክትገብር ከለኻ እሱን ይጠቅመካ እዩ ስለዚ ከምዝታት ቴክኒክስ ኣሎ ግን ዋናቲ ክኸውን ደለዎ ነገር ሰባት እንድሕር ሸገርገር ሸቀልቀል ነዊሕ ግዜ ኣብ ዝገበረ ነገር ጭንቀት ወይ ኣቮይድ ምግባር ብኡ ንኽሓስቡ ስለዘይደልዩ መስተምስታይ ድራግ ሙሳድ ኩሉ ሻዓብ ዓውድ በለ ሙዚቃ እንደርፍን ደለዎ ቦታ ጥራሕ ንምዃን ምድላይ ገለ ከምዚታት ዓይነት ነገር ዘለዎም ሰባት ትምህርቲ ወይ ስራሕ ንኽመሃሩ ኣእምሮኦም ምህዳእ ዝኣበዮም ሰባት ኣብ ሓዳር ይኹን ኣብ ካልእ ሪሌሽንሽፕ ኣብ ቆልዑት ኣብ ምዕባይ ስምዒቶም ምቁፅፃር ዝሰኣኑ ሰባት ክህልው ከለዉ ከም ተራ ነገር ክረኣዩ የብሉን ሕክምና ወይ ሓገዝ ክደልዩ ኣለዎም ምስኡ ተተሓሒዙ ከዓኒ ብዙሕ ግዜ ከምዚ ከቢድ ነገራት ከጋጥም ከሎ ሓደ ሰብ ጥራሕ ከይኮነስ ኩሉ እቲ ቤተሰብ ወይ ኩሉ እቲ ሕብረተሰብ ክጥቃዕ ስለ ዝኽእል ሓደ ነገራት ከዓኒ ከም ሕብረተሰብ ከዓ ክንገብሮ ወይ ክንሓስበሉ ዘድልየና ነገር ኣሎ ንኣብነት ይቕረብ ምብህሃል ንነብስና ከም ንጥዒ ምግባር ኣብ ነብስና ዘሎ ፀገማት ህድእ ናይ ምባል ዘይምኽኣል ንዕኡ ኖቲስ ምግባር ንነብስና ሓገዝ ኣብ ትረኽበሉ ቦታ ወይ ሰላም ኣብ ንረኽበሉ ቦታ ምግባር እሱ ሓደ ኣድላይ ነገር እዩ ካልእ ንዝተበደሉ ሰባት ከዓኒ ኣብ ሕብረተሰብና ውሽጢ ክንሰምዓሎም ክንፈልጠሎም ክንደናገፀሎም ክንክእል ኣለና ምክንያቱ ናይ ሓደ ሰብ ናይ ብዙሓት ሰባት ዘይምጥዓይ ነቲ ሕብረተሰብ ኩሉ ኣብ ዘይምጥዓይ ስለ ዘእትዎ ነቶም ኣዝዮም ዝተጎድኡ ሰባት ክንድንግፀሎም ክንኣምኖም የድሊ እዩ ክንደናገፅ በጠቃላሊ ንኩሉ ሰብ ንምድንጋፅ ነብስኻ ደፊእካ ንኻልኦት ክትድንግፅ ከለኻ ሓደ ናይ ምጥዓይ ምልክት እዩ ምክንያቱ እንድሕር ንሕና ዘይጥዒና ነቲ ዝመፅ ዘሎ ጀነሬሽን እውን ንሃስዮ ኢና ኣብ ዝተጨነቁ ወለዲ ዝዓበየ ቆልዓ ጭንቀታም እዩ ድኸውን ሓደጋ ኣብዚ ዓለም ውሽጢ ሓደጋ ከም ዘሎ ጥራሕ እዩ እንዳፈለጠ ዝሓልፍ ማለት እዩ ኣነ መፅሓፍ ቅዱሰይ ንብቤ ግን ኣብ ካልኦት እምነታት እውን ከምዚ ዓይነት ነገር ከም ዝህሉ ይዝርዳእኒ ኣብ ባህልና እውን ኣሎ ሓጢኣት ናይ ወለዲ ናብ ቆልዑት ይሓልፍ እዩ ክበሃል ከሎስ እቲ ሓጢኣት ከይኮነ ኣነ ከም ዝርዳእኒ ዝሓልፍ እቲ ጭንቀት እቲ እንታይ ከም ዝኾንካ ዝፈርሑ ሰባት ብፍርሒ ኣብ ጭንቀት ዝዓበየ ቆልዓ ፍርሕን ጭንቀትን እዩ ዝወርስ ፀገምካ ህድኢልካ ናይ ምፍታሕ ክእለት ብዘይብሎም ሰባት ከባቢ ሰባት ዝዓበየ ቆልዓውን ከምኡ ፀገም ናይ ምፍታሕ ክእለት ኣይህልዎን እዩ ስለዚ ክንጥንቀቕ ኣለና ንነብስና ኢልና ጥራሕ ከይኮነስ ነቲ ዝቐፅል ዘሎ ወለዶ እውን ክኸውን ኣለዎ ክብረት ናይ ካልኦት ክንደፍር ነቲ ሕብረተሰብ ናብ ዝገደደ ቅልውላው ኢና ነእትዎ ስለዚ ምክብባር ኣድላይ እዩ ይቕሬታ ምትሕታት ወይ ይቕሬታ ምሕታት ናይ ካልኦት ይቕሬታ ምቕባል እዚ ብሉፅ ነገር እዩ ናይ በቃ ደለይቲ ሰላም ምዃን ንኻልኦት ምቅርራብ ከምዚ ሕጂ ትገብርዎ ዘለኹም ነቲ ሕብረተሰብ
ናይ ምትሕግጋዝ ናይ ምቅርራብ ናይ ምጥዓይ ናይ ምሕዋይ ነገር ምድላይ ምግባር እዚ እውን ኣድላይ ነገር እዚ በቲ ብሕብረተሰብ ደረጃ ክንገብሮ ዘለና ኢለ ዝኣምነ ካሊእ እውን ብዙሕ ኣሎ ፍትሓውያን ምዃን ናይ ፍትሒ ነገር ከም ክስታይ ምሳድ ነቲ ዝመፅእ ዘሎ ግዜ ከምዚ ንክኸውን ኣይነፍቅድን ኢና ከምዚ ዓይነት በደል ከምዚ ዓይነት ዓመፅ ንክበፅሕ ኣይነፍቅድን ኢና ክትብል ከለካ ነቲ ሰላም ዝሰኣነ ሰብ ነቲ ምትእምማን ዝሰኣነ ሰብ ክትኣማምን ከም ዝኽእል ስለትገብሮ ናይ ምጥዓይ ሂል ናይ ምግባር ናይ ምሕዋይ ክእለት ኣለዎ ማለት እዩ ኣነ ብሕብረተሰብ ደረጃ ከምዚ ክግበር ይከኣል እዩ ዝብል ዘለኹ ብኢንዲቪጁዋል ደረጃ ክግበር ዝከኣል ነገር ስለ ዘሎ ብፍላይ ከዓ ስቢር ዝኾነ ቀሊል ኮይኑ ብምዝንጋዕ ህድእ ብምባል ኣተናፍሳኻ ኣዕሪኻ ነፍስኻ ካብ ስትሬስ ካብ ዘለዎ ቦታ እልይልካ ባዕልኻ ክትብድሆ ተኽኢልክን ፅቡቅ እዩ ክዱዳት ግን እንድሕር ካብኡ ዝገደደ ንሂወት ዲስራፕት ዝገብር ማሕሰይቲ እንድሕር ኣሎ ግን ናብ ሕክምና ምኻድ ይከኣል እዩ ብዙሕ ናይ ተኽእሎታት ኣሎ ናይ ምሕዋይ ተኽእሎታቱ ዓብይ እዩ ትሮማ ድሓር ካብ ከምዚ ነብሱ ዘጥዓየ ሰብ እንደገና ንሕብረተሰብ ናብ ጥዕየት እንድሕር ወሲድናዮ ብድሕሪኡ ዝመፅእ ዓብ ብርታዕታት ኣሎ ፖስት ትራውማቲክ ግሮውት ንብሎ እሱ ከዓ ትልብ ትዓቢ ተፃዋራይ ትኸውን ብዙሕ ነገራት ኣሎ ግን እቲ ዋና ነገር ናብ መጥዓይ ገፅካ ከም ትኸይድ ምግባር እዩ ኣይ ቲንክ ኣነ ኣብዚ ጠጠው ከብር መስለኒ ከመይ ጌርና ኢና ክንገብር እንታይ ክንገብር ንኽእል ኣብ ዝብል ቁሩብ ግዜ ስለ ዘሎ ክንዘራረብ ንኽእል ኢና ዋው ብጣዕሚ ቀኒልና ሰላመይ ኣዝዩ ኣገዳሲ ፕሬዘንቴሽን ኢኺ ኣቕሪብክልና ኣዝዩ ንብዙሓት ኣብ ውሽጥና ዘሎ ነገራት ሕቶ ዝምልስ ማለት እዩ ኢኺ ኣቕሪብክልና ኣነ ብወገነይ ብጣዕሚ ዕግብቲ እየ ኩሉ ሰብ እውን ኣብዚ ዕጉብ ከም ዝኾነ ይርዳእኒ እዩ 47 ሰባት ኣለና ምናልባት ፈቃደኛ እንተደኣ ኮንኪ እንተደኣ ንዓኺ ፀገም ዘይብሉ ኮይኑ እቲ ፕሬዘንቴሽን እውን ኣብቲ ግሩፕ ቻት እንድሕር ሰዲድክልና ኣብኡ ከዓ ሰብ ሞር ብፍላይ እቲ እንግሊሽ ፅቡቅ ገይሩ ክርድኦ ዝኽእል እውን ሞር ከንብቦ ይኽእል ኮይኑ ክስማዓኒ እንተደኣ ኣብቲ ቻት ናብ ፓወርፖይንት ንዓና ዘቕሪብክልና ኣብኣ እንድሕር ሰዲድክያ ማለት እዩ ዝከኣል እንተደኣ ኮይኑ ኣዝና ኢና ነመስግነኪ ኣዝዩ ኣገዳሲ መደብ ኣቕሪብክልና ስለዚ እቲ ዕድል ሕጂ ንዓኻትኩም ክበኩም ንሰላም ኪዳነ ካብ ዓዲ እንግሊዝ እዚ ዘቕረበትልና ኣገዳሲ መደብ ንዕኡ ዝምልከት ሕቶታት ዘይተረዳእኩም ወይ እውን ኣብ ከባቢኹም ትዕዘብዎ ነገራት እንተደኣ ኣልዩ ኮይኑ ክትሓትዋ ትኽእሉ ኢኹም ግዜ ስለ ዘለና ብጣዕሚ ኣገዳሲ መደብ ኣቕሪባትልና ስለዚ ዕድል ክበኩም ይቐኒልና ሰላመይ ደጊመ ብሽም ኩሎም ነዋሪስ ቁሩባ ፀጊማትንላ እዛ ኮምፒውተር ሴቭ ክገብሮ ይከኣልኩን ገለ ፀገም ኣለዎት ፕሬዘንቴሽን ኣብ መንጎ ስለ ዝቀየርክዎ ግን ንወዲሕ ክሰደላ እየ ፅባሕ ወይ ገለ ሱፐር ወጊሕ እንድሕር ሰዲድክላ ናብቲ ቻት ሼር ክትብሎ ትኽእል እያ ፀገም የብሉን ኣሶ ወጊሕ የቐኒልና ንዓቕሞ ምናልባት ሕቶ እንድሕር ኣለክ ዝኸውን ኣብኡ ስለ ዘለኺ ንዓኸ ዕድል ክበኪ ንኻልኦት መጀመርያ ሰላም ብጣዕሚ ፅቡቅ መደብ ብጣዕሚ ፅቡቅ ፕሬዘንቴሽን ኣይ ሆፕ ብዙሓት ሰባት ረቢሖም ተጠቂሞም ተማሂሮም ክኾኑ ተስፋ ገብር ብጣዕሚ ግን ያኔለይ ሰላም I know you are so busy ብሓይሊ ጎቲተ ኣምፅእያ እምበር በስነ ስርዓት እንዳተኸፈለት ገለ ትሰርሓሉ ስራሕ እዩ ግን ከምዚ ያለው ኮሚኒቲ በጃኹም ስፈልክዎ of course I will be very happy ክሕግዞም ኢለ መፅያ so thank you ሰላም no worries ይቐኒልና ናይ ባሓቂ እዚ ሓደ ካብቲ ዜጋታትኪ ንምሕጋዝ ትገብርዮ ዘለካ ሓያል ፃዕሪ ስለ ዝኾነ we are very proud ንኮርዕ ከዓ ብኣኻትክን ማለት እዩ ከምዚ ብነፃ መፂኽን ብገዛእ ፍቓድክን
ክትሕግዛና ምድላይክን ብጣዕሚና ነመስግን ከምቲ ዝበልክዮ ንሕና ኣብዚ ስደት ምስ መጻኻ ብዙሕ ቻሌንጅ ስለ ዘሎ ብዙሕ ብድሆታት ስለ ዘሎ ዘጋጥም ብድሆታት ከኣስከ ካብ ውሽጥና ከመይ ጌርና ክንፈትሖ ንኽእል ኣብ ክንዲ ሕዋትና ናብ ዘይተደልየ መኣዝን ናብ ዘይተደልየ ኣንፈት ናይ መስተ ናይ ድራግ ናይ ገለ ዝኸዱስ ብከምዚ ዓይነት ቅልል ዝበለ ኣገባብ ሽግሮም ክፈትሕሉ ዝኽእሉ መንገዲ ድኾን ይርከብ ካብ ዝብል ኢና ተበጊስና ስለዚ ደጊመ ብልቢ የመስግን ዝናብ ኢድካ ሓፋቢል ክለኸ ይዕድል ክበኪ ዝናብ هراي سلام كما يتعلو كلخاتكم يغنيلنا دكتور سلام بلبينا مسكنكي كم تخبلوت أنا أحواتنا نخلو جزيخي وفيخي نتي نزي أبا خزلو فلتتنا عنا خطه الناس اللازمة أخي بتعمي دقي ما يمسكنكي حدا خارتي كفوسا نازخ ليون كتبليوت أنا حكي نتي ناي تراوما أو أنا زسفح بحبرة سب درجة كمتنا زخ الهاسي زفوس وني تحجز أزي تبق أتقل أنت حتى تدلي أنا كل تحتها تعلواني حدا سب إذا ما حسيت إذا مسوردو أنا الحكيم كخير كم زخل بز بقل زبالة مسارات أنت العريف فتحوه كخير كم زقبو إلكنا نيركي مسكرس مدهانة ليز وهابو كندي كم يجزي خي حوي مالت نستنوها حق زيدو لتأنح مسوك كثلت دلي كالكا بسنبادة بمسنباد يمتي إلكنيركي أفت مجمرة تخينا فريحة زارب كله حجي إلكنيركي أفت مجمرة بمسنباد يمتنا كم مسنباد سيمتي إلكنا نيركي أكلاوي قدأت كيام تعلنادو أكلاو قدأت سيمتري ويس مسكال حمامي تأساسري يفلت إسابات نعبنت أب حدقا مالت بموت حفتهم ويحوهم ويبعال بيتهم أب سنبادي يأتوا موني مسنبادوس أكلاتهم كأي قدأ كم زنابسن كلنا يوسدهم إذا سمسكال الحمام دي تأساسر ولا مسؤول يتأساسر يكفلت دلي مالتي يعني لي Thank you زنابي يعني لي ماشي صبو تعمل صبو حتوتات تحدى زعبا حكمنا زحتتيو أدلاي حتوي مخنياتو ولا ناب حكمنا تخدنا direct post traumatic stress disorder زبال فوسية بلون ግን ተን symptoms ምሽተን መርኣያታቱ ገሊፅና ነርና ንኣብነት ድቃስ ተኣብዮም ሰባት ናይ ምብህራርን ናይ ክሳይ እንድሕር ኮይኑ ዘደቅስ ዋናቲ ነገር ተኣምሮ ካሃዲ እዩ ኢና ምሽ ተባሂልና ደለና ናብ ንቡር ክምለስ ኣብ ክንዲ በቲ ናይ ሓደጋ ግዜ ሓንጎል በዚ ድሕሪት በቲ ናይ ዓንዲ ሕቆ ከም ኩሎም እንስሳታት ካብ ክንዲ ምሕሳብ ከም ሰብ ናብ ምሕሳብ መምላስ እዩ ትፈውሲ ሕጂ ንዕኡ ንምግባር ድቃስ እንድሕር ኮይኑ ኣብዩ ዘሎ ከም ዝድቅሱ መደቀሲ ፈውሲ ወይ ካ ዲፕሬሽን እንድሕር ኮይኑ ሓደ ካብቲ ሲምፕተምስ ኣንቲ ዲፕሬሰንት anxiety ወይ ዝስምባደ ፍርሒ ንብሎ ነገር እንድሕር ኮይኑ ከኣኒ ንዕኡ መተሃዳዲ እዩ ትፈውሶ ነቲ ሲምፕተምስ ኢኻ ተሕውዮ ንዕኡ ከተሕውዮ ከለኻ ኣእምሮ ናብ ንቡር ተመሊሱ ነብሱ የተሃዳደ ሕጂ ኣነ ከም ዝኸማይ ፈውሲ ንበይኑ ኣይመክርኒ ፈውሲ ምስ ካውንስሊንግ ፈውሲ ምስ ካሊእ ዓይነት ሓገዝ ክኸውን ክኽእል ኣለዎ ኢለ እየ ዝኣምን ግን ከም ዝኽብል ከለኹ ፈውሲ ኣይትጠቀሙ ማለት ኣይኮነን ምክንያቱ ዝተወሰነ ግዜ ፈውሲ ወሲድካ ነቲ ኣእምሮ ናብ ንቡር ክትመልሶ ትኽእል ኢኻ እዚ ሕጂ ዘሎ ኣፋውስ ከምቲ ናይ ቀደም ግዜ ነዚ ናይ ኣእምሮ ኣፋውስ ናይ ዲፕሬሽን ድዩ ናይ አንግዛይቲ ከምቲ ናይ ቀደም ብዙሕ ሳይድ ኢፌክት ዘለዎ ኣይኮነን ብዙሕ ምምሕያሻት እዩ ዘሎ ኣዲክቲቭ እውን ኣይኮነን ከምቲ ናይ ቀደም ሓደ ካብቲ ዝፍርሖ ነገር ኣዲክትድ ትኸውን እሞ ምውፅኡ ብመደቀሲ ከኒና ዝድቅስ ሰብ ብዘይ መደቀሲ ምድቃሲ ስእን ገለሲ ግን ምስ ሓኪም እንዳተመኻኸርካ ዓቐኑ እንዳተዓራረኻ እንድሕር ወሲድካዮ ኣዲክቲቭ ናይ ምዃን ክስታዩ ብጣዕሚ ውሑድ እዩ ስለዚ ኣፋውስ ኣይትፍርሑ ኣነ ኣድላይ ተኮይኑ ኣፋውስ ክውሰድ ኣለዎ ኢለ እየ ዝኣምን ግን ንነዊሕ ግዜ ፈውሲ ንበይኑ ምውሳድ ግን ኣይኣምንን እየ
اندحر ازيو خبيت PTSD ازيو خبيت اندحر داي كوينو كومبلكس كم تعنتو يزبلكو استحالالخه كاب زي هصاننت كاجميرو كم زي ناي ابيوز عينت نجر تزي كوينو اب شدشت ورحي وشتي مبلكو انا اب شدشت ورحي بزح لوطي كرئي خاليو سب الى يامن obviously كاب سب ناب سب يفلالي ساعه حنتيا تخال ايتي بتعمي اقداسيت interesting حتى بزعبا انتاي فيزيكال ويدما ابتي اكلاتنا انتاي عينت لو تتاكيو ناي anxiety disorder you know ناي فرحي بس فرحي استتحازة نقر سلازخونا حانسا تي امرونا شات داون كقبر كله ابتي فيزيكالي ون نابنت بغليلون تارينا نابتي عبي من ناي ملماس ناي قال سلازرعي ابو خيبه صحكا مقبه مبلع مش تسن انتي ركب دالو يا أتي معنا تخايو أتي أمرو خايو بزح ركب كهلو يمتقبأ أن كم تنحنا نحاسبه جن عدسوية بلا كامو ناي مقبي ناي مبلع لك أجي حدا كزي كمتي كبدي خايح كبدهم زحمة ممسبات كم خمزي لنا physical symptoms كهلو يخيليو إلنا إنا سلازي مسؤولة تحاحزون كبد زبالة physical symptoms زقات مم نايم الماس نجر نايم مصمام حدا سبات نايم مصمام نجر كم يقات مم يمكن انتاي فلويد قبرو إذا نجرات زي إكسري العلكايو زرعي نجرات خوننيو سلمتاي كمز لمست وي منقسقات كم زي كالت زلا كتفلطو يتخلني خا فيزيكال زخونه كوز يبلون ግን ምስ አእምሮ አስተተሓዘ ሳይኮሶማቲክ ንብሎ ካሊ ፊዚካል ክስታይ የብሉን ስለዚ እቲ አእምሮ ምስ ሃደአ ክሓዊ ይኽእል እዩ ኢልካ ትግምቶ ነገር እዩ ግን ካሊ ፊዚዮቴራፒ ወይ ገለገለ ከድልዮ ይኽእል ኸውን እዚ ብዙሕቶም ሕክምና ዝፈልጡ ሰባት ክነግሩና ክእሉ ኾኑ ኣነ ግን ከያው ከምቲ ዝበልኮ ምስ ስምባደ ዝመፅእ ብዙሕ ነገራት ኣሎ ሶ ንዕኡን ንበይኑ ናብ ሕክምና ምስ ናይ ሕክምና ሓንቲ ነገር ክብል እሞ ናብቲ ዝቕፅል ዘሎ ሕቶ ክንከይድ ንኽእል ኢና ብዙሕ ግዜ ኣብ ሕክምና ኣብ ናይ ስነ ኣእምሮ ብፍላይ ኣብ ምትርጓምን ኣብቲ ናብቲ ትክክለኛ ሓኪም ምኻድን ኣዝና ክንጥንቀቕ ኣለና ምክንያቱ እቲ ዝስማዓና ከም ካሊእ ሕማማት ደም ብላድ ወይ ሽንቲ ወይ ከዓ ኤክስሬይ ወይ ከዓ ካሊእ ኤምአርአይ ስካን ገለገለ ጌርካ ኣይኮነን መብዛሕትኡ ናይ ስነ ኣእምሮ ሕማማት ዝፍለጥ በቲ ዝስማዓካ እሞ ንካልኦት ትገልፆ ነገር እዩ ዝግለፅ ከም ዝገብረኒ ንኮ ክትስእ ኣይክእልን ክትስእ ከለኹ ድምፂ ይስማዓኒ ወይ የባህርረኒ ወይ ገለ ኢልና ክንነግሮም ከለና እዮም ዝፈልጡ ስለዚ ኣብዚ ኣብ ምትርጓም ክንጥንቀቕ ኣለና እቲ ዝትርጉመልና ሰብ ብትክክል ከምቲ ንሕና ዝገለፅናዮ ገይሩ እንተተኻኢሉ ብኡኡ ፍልጠት ዘለዎ ማለት ፍልጠት ክብል ከለኹ ሳይካትሪስት ወይ ሳይኮሎጂስት ይኹን ማለት ኣይኮነን ግን ተሞክሮ ዘለዎ እቲ ቃላት ዝፈልጦ ክኸውን ኣለዎ ቀዳማይ ነገር ካልኣይ ነገር እቶም ሓኻይም ከዓኒ seriously ከም ዝወስዱና ክንገብር ኣለና particularly ኣባኻትኩም ከምኡ እንተኮይኑ ፈልጥኒ ኣብዚ ኣባና ንፀለምቲ ብብዝሒ ናይ ስነ ኣእምራዊ ሕማም ዳያግኖዝ ናይ ምግባር ነገር ኣሎ ይረኣይ እዩ ስለዚ ክንጥንቀቕ ክብል ከለኹ እንተ ኣድላይ እንተኮይኑ ካልኣይ ኦፒንየን ካሊእ ዶክተር ዶ ክርኢ ከምዚ ዓይነት ሕቶታት ክንሓትት ፅቡቅ እዩ እቲ ዝህቡና ኣፋውስ ምስኡ ኢንፎርሜሽን ክህቡና ግዴታ ኣለዎም ስለዚ ሊፍሌት እንተልዩ ሊፍሌት ሃቡኒ ዋላ ንካሊእ ሰብ ሓቲተ ከም ዘረድኡ ንክገብር ወይ እንታይ ሳይድ ኢፌክት ኣለዎ ንክንታይ ግዜ ክወስዶ ዝግባኣኒ እንተ ሳይድ ኢፌክት እንተምፅኡለይ እንታይ ክገብር ኣብ ክንደይ መዓልቲ ክምለስ ኣለኒ ኢልኩም ኩሉ ከምዝታት ሕቶታት ክሕተት ኣለዎ ምክንያቱ
أبو يوتي تجمعات زفتر بزح جزء نفرحنا تمفرحنا كابتي تأفاوس وكابتي تحكمنا خيكونا كابتي تعجب أبو يو تجمع زفتر سلزه نتنقع علينا. Thank you سلامة. هجي من الوقت أبقى مسألة حايزن تاي محطتكم يرى أنا ما بزحت جزء ولا زم نايسنا أمروت أجمع زجبر دحري تسألي لهم نبلهم من أبنتي مجمر تاخد جمر كله خمس بقل الزبل عينتي جمر تسبسو قبل بين يخون دحري بين خزارة بجمر دحار عو قبل جمر دحر كده أنا بموسى مدرباي يجمر مالتي هجي عن تويل كنير كتي تي تراوماسي ناب ديبريشن ون يوسد مخانو سلازي تي تراوما انت ناب ديبريشن كيدو ديبريشن كأنا وحوان ستريس ندا قبر كان دحركيت كاسي مود أتو ناب نايسنا أمرو تأجم نايسنا أمراوي حمام كسعبل كاي خيل دوز تراوما بعلو تروما بعلو post traumatic stress ندحر بتصيحو مالك سلسة ورحي وي شومون تسومون كابشوش تسومون حالي فندحر ديتا هادادي إكا already سنة ياو already سي تأجم كوينو له سلازي مسؤولة تحاحيزو جن comorbid نبلو مسؤولة تحاحيزو جماعة كالي حمامات سلازلو بزوح جزي انتاي هاسيا إيو نابنت ببينهم كما تشوفوا خير depression بينهم كما تيخيل زي post traumatic stress ولا حنت هاسي عليه قاعد أموسب depressed خوني خيل جن أبزي خمزنا هنا عينة حبرة تسب بزح جزء بدحريو هاسي على سلازي انتهي يخوينو زسابس تاريخ انتهي من يخ انتهي يخ بفلاي كلنا سدتنياتات ندينا تاريخنا زفلت لنا سبيلنا أبتجزاو تخاكو أبتعدخات وليد كالو زعب خالو ناي بحري لو تخمت كله سبيل دفلت الكا نعنا جن كل شعكم وزنبرة كمثلنا خاليتهم حجي لومي نفعلتهم adults كوينهم نفعلتهم زلنا سباتي بقول عنا تونتاي نيرون تاي كجاتيمو بين أبيلو أبز مجلس بالنجار عين فلتنينا كم حبرة السب زحنتي عب النجارينا خنجبر نخيل السود راح يكون أنت لابس رامس لكي كم زي كم لمود كم نورمال ويكا كم ناي even ناي تسقاب ملكة توسيلو بزح نجارات له avoidance تكون مسته drug كاب صومون ناب صومون كورح نابورح كاب عمد ناب عمد بقى عوتان موسيقان هدأت زي بدو نجار بقى صوت أب وطرح كنا بمزدادي سبات كنرئي كلنا انتا يوم avoid سكابو زلو زبل نجار فجي تي أمونغو نايت عنان ناي زيت عنان نمفلات ما تسب مفلات يدلي مو مزح وزي تتغي عمر يوم سبات بزح سب دي فلتهم سو تسب زلو كوي حجازيو أتبيقون سفلتو سب سلازي مفلات مس فلتنا خاني تقبو حجز زرخ كله من قدي مثل قالي وبعلا هنا كمان كان بزح كان حجزون نخيل نقرأ ريدي زي كونوا سبات كالو ولا فليت أمنا بحكمنا نمخاد ريدي دي كونوا سبات كالو حنسا كتصبيهم راح يزلكها كجدد يخيل كتصبيهم زي بالكان نجارات كنا لو نابنت بزعها نفس قتلت زاربو سبات ويكأنا نفس قتلت فتنات زجبو ويكأ ننبسهم زحاسيو خبر كل حاجة اللي أم حربي أم ننبسهم بزحلو هاسي من قبل مبلعت أو زبلا دك أنستي ولا ببزحي ولا دك تبعتهم جن هاسي أب نفسنا بزود قالوا وان نزي ساعة زركو ساعة إلنا هنسمى موين خلينا هنصوص حاجة زكرخو كخلو اللوام بفلاين نفسهم وين خالي زجود نجار خالي سب وين نفسهم زجود نجار أب زجابرو لوان وإذا نابو زخيد أم فتاك نرئي لوان كن نوعهن كن قد فوي برنا ناب emergency دويلنا ambulance كم تمتصم كن قبر نخلينا رجعنا يا بخات من تحق حد عينتيو
بشعوان حكمنا انت ابيوم اجديدوم كحكموهم يخلوا يوم خناتو وين نفسهم وين خالي سب اب حدقه تو سلاز خلوا السولو ناي نفس قتلت او سو بتعم ساكن قلعت زلو سبات زلو ناديتات اندحر كوينن نزي سيريسلي خنوصدو لنا قلعت نخي ودو نخي هسايو بزاف Thank you سلامي بتعمي توم تخلو تا فيديوكم تتخفتوا وتصبوا نيرو توم تخلو مالتيو كبرا إيدك حفا بالك نيرك مسلني اجي اوريك يلا غيني عن تويدي نيرة أنا سيرة وصل تملست اللي حتى اوكي تملسات الكسر صحره قالت جن كم زي كستاي حنت حتى عليها حتى اوكي يغني لنا نزع دلز بما هو بتعمي زمسك يا الله حجي كم زمش زميتها عامس يوردن ماني هاب حواتني بيت تسبني فتوتني تنطلو يكبرلن حجت بسلا قوامرن مهساسي عقمو عبزخونه محبراوي هوت كمعبلا زي كلا زخونه ነገር سوي رسعي عندي هم لكم نديهم زبلا نزي انت كجبر علون بخمي كنافت نبر هيوتن كملاسا يخلا يغني لي Thank you كورين يا إذا بتعمل كومن بلاقي مزجاتن سجاميو أتى حدا خبتي كلنا خنجبرون نخلينا إلى زعمنا نجار مزراب بزعبات تمكران كزاربا بكا شاهد داسة تخابون داسة تخا بجزء توسيدو كزاربالو بكا خبوش تنكوصو عند حد جيركي بزح حق زاي خلاين كتامي نجار قال أي نجار كأني أخبير كا حجي حدا خبت سيمتونز ناي PTSD مش نفسها كم زي تتأكم كأذا كله زقات أمنس تزي ربح you know I'm not worth it أنا صار لا يسب تدل لا يسب أيكون كون زبل سمعت إذا سمعن بصحتين كم أخون كله أخبركي خطر إيه أقول لك تقاطعك تدل لا يسب كم زخونة قط راحيز كلا كده أقول لك خلي نقدر كديكي كتسمعي أقول لك قال سمع affirmative زخونة نقرأ زرع أخيو نقر كا feedback ندحرك أكن دبت negative but positive لومي تجراتو زي تفلت نقرنا أبن تشوفرا تمشيت عن حرمتها نوع نوتيس كير كنت حرادني كلا it's بزح يخد حق زيا سلازي we need كوموتات نقر يدليو انت تخيلوا قليل سلاز هنا كبيت سلاز يكونه تنكلت جزي عقم زلكن حتى ارتوالا يكون counseling courses تتوسع أبت حبرتسب كتحق ذات خلاصن you don't need to be psychotherapist وكاني قفيح training ده لما لازم بفلاي تنهنا بهلي أب oral أب مزرراب سلنا أمن أنا قليلي كالوت بتومك like بتمرتي تفلتوا نكر نحنا already أكتب لنا بزح بون حنج بون كوفي كا حنسا كوين كا خب قدامك سأسال ساي open up زخونة relax up زخونة تعمج أنا أبزلو بوتا كوين كا كستكت بكل خا بزح تقميتات زلو سلازي أبكم وهاني ولا خمان ثلاث أربعة خوينكن ولا خوينكم كبيركم حنتسب ولا نداتا ترقاقمكم سبات عدينكم ناشتو counseling skills انت ترخبو أسود أبتا زحاتت كيا كبرا دك انستيو بخم وين traumatic symptoms ناي بزح كزي ناي دك انستيو أب نفسه متحات أب depression أب self care مقدال نفسه زي مقداس أبكم بزح كزي زرعي ناي دك تبعت يوخاني أب عو مبال أب قياق أب مباس أب مست نبدقة أب gambling يدرعي سلازي كلتي ولاتهم حدا جزيتهم زبيتها عمت زب حساباتهم نبعلاتهم تروما زلهم يوم سلازي بخلتي إخا تهسي كم حبرتسب نزل خمزيتات نجر كمي نتاي تجبرنا إلكم سب ما يمسي كن
حتصرتلي حدا معلت فرقان ناشتو تكنيك ستتمهارا بزح يحجزكني سلامي ምናልባት ንሓበሬታ ዝያዳ ሽሻይን ፌቨንን ኣለው ኣብዚ ምሳቶም ውን ሞር ከብሩልና ይኽእሉ እዮም ዶክተር ፋና ኣሰፋው ትበሃል ኣላ ኣብዚ ናይ ህፃናት ስፔሻሊስት ሓኪም እያ ንሳ ኣብዚ እዋን እዚ ዳርጋ ነዊሕ ዝኸደ ነቶም ብሩከን ወይ ከዓ ብሪጅ ኮይና ነቲ ናይ ስዊዝ ሕብረተሰብን ነቲ ኤርትራዊ ብሓፈሻ ነቲ ስደተኛን ነራክብ ቮለንቲርስ ኣለና ኣብዚ نعنا حجسا بزعبا تراوما كورس تبنالا دحراي ناي نتوم تراوما زلوم سبات كميجيرنا كنحجزهم نخيل نعاتهم كميجيرنا هنا كم مساخوينا مالتيو نحنا توم كورس وصلنا سبات مساخوينا نزغت بلي تصنح سبات ند على النادي ند زاور ناديو ناب حكيم كم زخدو ام مغبار بخمي كنحجزهم نخيل زبل اتي فايتر بيلدون تبنالا سنعنا شعوس مستمهرنا قاعد حرنا احنا قاعد نكم زلهم سقمات كن حجزهم نقلينا في بوق تحجز لنا تخليه هو شو شاي سلام نخلكم اسمع الله يا سوري سمع الله يا سلام thank you كاني سلام سلام interesting كم جمرتك كتاتلو أي كالكم sorry سرح سلزنا بركو كن بتعمل interesting presentation thank you very much وكم زأفسر أزبلت لو ما خمن بقت أمين كن مهرنا وعلنا كن زي NCBI كبير كان سب counseling مقبار وي بقلايت بهالكن مسناي عينت حجي السيو زلو تعلامة أبز زلو سي سب كمزي انتجريت سخونة حقتاتنا إذا عدي زفلت مالتيو زنحة قربتي كم يجرون ناتنا حبرة السبك كحبزو يخل إلنا حجي كنت أفسر زبلته خمون قبر علينا تراما تايو نتراما زلهم سب كم يجرنا خنحبزو من خل زختب ليوت أنا حك حجنة سب سيريز وسيد كامس أو معلال ديوي كمي الزرارة خمان نمهار مع كمي جر كان تزرب أخذ جمرات خيل كمي كانت سب تتابعه بتناتك زربا موتيفيت تجبره كمتات نجبر لنا hopefully نحد حدنا كنت حاجة قصدنا خنكل تزبلت يو أبصرة إذا خالته وسخت مرتو فينونا لومي thank you Yeah, thank you Febro. هيوت يفتح بالكلة هيوت. سلام كما يوعدكم يغني لنا دكتور سلام أنا خانتك حتى تلس درجة قرب كاب زخت مهرنات أنا حكسي نفسي أبو رخيبة مالتيو الزخون نجر أب نتايد بالعب أتو كروسي بزح يقول لنا مالتيو تمرتخ مهار كله تبغى جمرمو أمونغو خاخ تاخون ولا حاجة ماكينة نابنت ماكينة مهارة لغسي تبغى خيري تنحمو أمونغو خاخ تاخون إذا أتو كرويس بتعمي يقول الجند عينتايك جبر خيل بوحدث عامة وسيد اللي على مالتنا ماكينة تراي كلتا سومون تبق براكتيس كجبر قني بدحريو بقى ولا براكتيس نجبر كله خسي إذا أتوكريجن بتعمي تحت يقارط أو يجمره ومتاتهلو عند قال حاجة يكعل تخوينه وين تجبر علني حتى دليل قني Thank you هيوتا. التا PowerPoint سديدة علىه سيفيرات اللي ياو تشوفوا في بالنسبة it's very interesting تعمي it makes me proud كم خبرة تسبهم سمع كله تشوفوا أبنت كون دخل صراحي so يدنغو ناي هيوت حتو يا بزح
بزح عندنا حليفنا كورس ناتكي አይፈልጥني ግን ብዙح ሀሳታት ስለዘለና ምናልባሽ ካብ ምንታይ እዩ ዝመጽእ ካብ ምንታይ እዩ ዝብገስ ምስ ምንታይ ዝተተሓሓዘ ነገር ኮን ይኸውን እዚ ብዝብል ቁርባ ቃል ቦታ ትገብርሉ ስለምታይ ጽቡቕ ተጀሚሩ ኣብ ካሊእ ዘሎ ከሓሳብ እንታይ እዩ ኣብ ውሽጢ ክመሊኡ ደሎ ወይና ኣእምሮኺ ፕሪኦኪፓይ ሒዝዎ ደሎ ነገር እንታይ እዩ ኢልኪ ቁርብ ባዕልኺ ንባዕልኺ ኣናላይዝ ክትገብሪ ተትፍትኒ ሽዑ ይኽእሎዲ ኣይክእሎኒ ኢልኪ ናይ ግድን ትሮማ እዩ ኢልካ ክትሓስብ ልክዕ ኣይኮነን ሓንሳብ ኖርማል ጭንቀቱን ክኸውን ይኽእል እዩ ብዙሕ እንዲ ከም ደቂ ኣንስትዮ መጥን ቆልዑት ኣለዉ ሓድሽ ዓድሎ ሓድሽ ባህሊ ቶም ቆልዑት ኣብ ዝተፈል ኣብ ካሊእ ባህሊ ዓብዩ ንሕና ብካሊእ ባህሊ ዓቢና ብዙሕ ክስታይ ኣሎ መብዛሕትና ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ከዓኒ ናይ ጠጠው ናይ ዘይምባል ፀገም ኣለና በቃ ከምዚ ዓለም ገዲፋትና ትኸይድ ኮይኑ እዩ ዝስማዓልና ካባይ ጀሚርካ ሕጂ ኩሉ ነገር ኣብ ነፍስና ኢና ንፅዕኖ ገዛ ከም መጋዚን ክኸውን ኣሎ በቃ ፅሩይ ፅፉፍ ኩሉ ነገር ኣብ ቦትኡ ሓንቲ ነገር ካብ ቦታ ኣክትወፅእ ከም ዘይብላ ቆልዑት በቃ ተወልዊሎም ከም ክስታይ ክኾኑ ሕጂ ኣብ ነፍስና ብዙሕ ፕሬሸር ነብዝሕ ኢና ምክንያቱ እቲ ናይ ደገን ናይ ውሽጥን እቲ ናይ ቀደምን ናይ ሕጅን እቲ ዓበናሉን እቲ ንነብረሉን ንኩሉ ከይጓደልና ክንገብሮ ስለንፍትን ብዙሕ ንህሰይ ኢና ስለዚ ንነብስኺ ህድእ በልሞ ግዜ ሃብያ ብምንታይ ካበይ መዓስ ካብ መዓስ ንኣብነት ካብ መዓስ ጀሚረ እየ ከምዚ ኮይኑ ደለኹ ዝብል ሕቶ ከማን እንኳን ተሓተትኪ ብዙሕ ክሉ ክትረኽቢ ኢኺ እንታይ የምፅኦ ከም ዘሎ ነዚ ናይ ኮንሰንትሬሽን ምጉዳል ሶ ንዕኡ እንድሕር ክትምልሽ ክኢልኪ ድሓር ቀሊል እንድሕር ኮይኑ ምስ መሓዛኺ እንዳተዛረብኪ ምስ ካልኦት ምስ ዝቐርቡኹ ሰባት ክስታይ እንዳበልኪ ከተመሓድርዮ ትኽእል ፕሮሰስ ክትገብርዮ ትኽእል ትኾኒ ካብኡ ክብድ ዝበለ እንድሕር ኮይኑ ግን ካውንስሊንግ ምድላይ እውን ሕማቕ ነገር ኣይመስለኒ ግዜ ክስታይ ስለትብለኒ ዘላ ናይ መወዳእታ ሕቶ ኮስ ኦኬ ናይ መወዳእታ ሓንቲ ሕቶ ናፅነት ኢድካ ሓፋቢል ክለኽሞ ባክንዘዝም ኣነ ሓፋቢል ኣለኹ ሳቢ ኦኬ ሕረ ኣይራ ኢድከ ኣብዚ ስለዝራ ኮያ ሳቢ ሕረ ሳቢ ግበርሞ ክልተ ክንቅበል ንኽእል ናይ ናፅነትን ናይ ሳባን ሰላመይ ኦኬ ሳቢ ኦኬ ራይ መጀመርያ ሰላም እንቋዕ ድሓን መጻእኪ ከምኡውን ከማኺ ዝመሰላ ኣሕዋት ከልዋና ብጣዕሚ ኢና ፕራውድ ንኸውን ምክንያቱ ቀሊል ኣይኮነን ዝሃብክና ትምህርቲ ብጣዕሚ የቐኒየልና ብጣዕሚ የዘድንቐኪ ከም ሕቶይ ከዓ ክብላ ዝደሊ ምናልባሽ ኩሉ ግዜ ኣብ ሕብረተሰብና ሲ ከቢድ ማለት ሲ ኣዘራርባታት ኣሎ እንታይ እዩ ከዓ ንሱ ከይብሉን ንብል ኢና ከይብሉን ንብል ንኣብነት ዝኾነ ነገር እንድሕር ጌርካ ሲ ዋይ ከምዚ ኣተገይረስ ከምዚ ክብሉን እዮም ኢልናስ ብዙሕ ግዜ ኢና ብዛዕባ ሰባት ጥራይ ንሓስብ ብዛዕባ ከይብሉና ኢልና ከዓ ካብ ብዙሕ ነገር ንተርፍ ሕጂ እዚ ሲ ምስ ትራውማ ክትኣሳሰር ክእል ዶ ወይ ብትራውማ ዓይኒ ርኢና ሲ እንታይ ክንብሎ ንኽእል ወይ ከዓ ብኸመይ ከዓ ኣቮይድ ክንገብሮ ንኽእል ሓበሬታ ክትብና ከም ካልአይቲ ሕቶይ ከዓ እንታይ ኣላኒ ኣብ ሓደ ስድራ ቤት ንኣብነት ሓደ ማለት ሕሙም ቆልዓ ሃልይዎም ነቲ ሕሙም ቆልዓ ሕጂ ገለ ፀገም ሪኦም ሊኦም ሕሙም ዝብልዎ ዘለዉ ማለት እዩ ሕጂ ንሕክምና ንምውሳድ ግን ይሽገሩሉ ክወስድዎ እውን ኣይደልዩን ሕጂ እዞም ስድራሲ ንባዕሎም ድዮም እቲ ትራውማ ኣለዎም ክንብሎም ንኽእል ዶ ማለት ከይፍለጡ ሕሙም ቆልዓ ኣለዎም ከይበሃሉ ወይ እውን ከይነግሩ ብዙሕ ስለ ዝተሸገሩ ወይ ከም ዝመርፍእ ከይውጋእ ትውላድና ኢሎም ዝሓብእዎ ነገራት ኣሎ እሞ እዞም ስድራ እዚኦም ሕጂ ሲ ብኸመይ ክፍወስ ክእሉ ንባዕሎም መጀመርያ ወይ ከዓ ትራውማ ኣለዎም ክንብሎም ንኽእል ዶ ቴንክ ዩ ሳቢ ታናይ ናፃኡ ከለኽ ንገርያ እሞ ሽዑ ንክልቲአን ብሓደ ጌራ ወዲኣ መንታን ክትምልሰልና ናፃ ሰላም ገዛና ከመይ ውዒልኩም
سلام حتنا عزين أنا مسكينك بتعمي ناي بحكي كم زعينة هوات كله أنا سعيدي قرعتي مو قبل بدا مسكينك دقيقة أنا قا حتى انتهت هون دلا بحبرة السبنة كم حازن قالها قدم كله عزين أنا حازن هجي تي حازن تانيا كبكو كله أني أتحبرة السب أبقول ناي مخان لمدون على زي صبو نجاري جن حنتي تجارة عن نجار علامة متعد خسرح كله تسب كبك انت دليو قدفوا يبكى يوصلوا يبلونا أبحر تسبنا جن نخت بكون أجل يتركبني خا تحزنك يقارن أموني نو استقبلوا تتأنا نعقل يبلوها نجزي أسبل دحر جن مما لسوي يحدثك جاب دي أسجل أنت تهب لنا كالأي تخاني بهون شكرات عقات إمهم قال كنحجز ندلينا كلنا كنحجز كلنا بخمي عين السيستمينا خنزار ومزلنا مهناتو كنسمعهم دي زلنا وتسوم زبلوه نو خن زي كونن إزي إلنا ملفقن هبي زلنا قدنا يكونن بحماق نجار كنملسلو جن السوم زرعيهم قال نجار كون يخيل نحنا هاني تحق نوريو بخال ما قد يخون حجاب دي سمعت ترايدينا هنكون زلنا وسريتنا ونكنهب نخن حجز فلزهونه تي تدلي زلو حجاب كن حجز زلو زلنا جزي سمعت دينا هنكون ولا سريتنا ونكنهب نخلينا انت تخيل ثالثه تحسو قال يلا نشتيا نفعتها حق زروا جن ازيا دنقاتيها سبات تشجروا من تريقة بعاق ما تحجز تدل ندقل نبعتها يسأرة قلت نبعتها يسأرة ولا مسكروا بالطعم بك أسج ما خمزين تجبرنا خزين تجبرنا خي زيدوا خن حجزهم نخلي لما بالطعم خب عاق ما على خدنا يريقة هذا أنا كل مش عن طيب لا نو ده حنسكي أنا خجور إيه هجدا في رسعي بلا جن كتر سعي تخلين إيه الرجال تقعد تريقه ما بحق تحاسب له دقي ما دقاقي ماما كهاسي هاي يخل دوزي ويس انتاي كحق زي خل بعربي يغني لك قربان محيا يقرأها Thank you أقدس حتى نازي يغني لنا أوكي سلامي سوري أبزحنا لكم غونينا عم تصبغ حتى تاتين كلن تي كلنا نحطو حتوتات لزغنا قليون عتيون حتوت لزغنا كي من شوني خلي كن بتقولوا بتقربوا تقال كبلو لأن مخنياتو أكت سبيسيفيكس كن أتو سلزي نخل نابنت ناي بحلنا تلاعيلو نيرو عاب مصنع تزدليو نجاريو إلى إيدو سنو أكتي بحلنا ناي حزن أجابرانا لعلو مزي أبزو أبوتسا أخوينا نجبرو نستابش تهجر كلنا زجبر زنبرة حدا عينة يمثل بر حدا عينة هيكونن حدا عينة هيكونن قبل كله أبتبه لنا بتنبورنا عسرت معلتي زوسر حزن الله مش عسور تباهيلو ستايز بحال بزوح زجبر نجارات هالو تبكي وتصال بحال بقتمي بدا بكمزي زي ما بدلو جيران بخيا نايستفلا عليه أبز مسوات أنا كن حنت معلتي كل سبك تأخذ سلزلو مخناتو جزي سلزي بدنا ندات بهذا تسبب جبو بتي ناتشرال بتي نحنا بحلنا تنحنا زعبينا بو أي كدلونيو ويكاب بتي كم زنايزهم عاد زبالكيو ولا حنت معلتي تكون كسعد وصلا بخيا استايكون سلت كاب كلتيو خي كنا نترفينا سخن تنقري قبانا جن بزخونة من قدي حزن درجة حاليو stages of mourning يبهال ولا بناتاتهم ولا بزناي زعدون كله تدرجة حاليو كس عند حدا يكيدو حسايايو سلازي كلها ناخن قبرو دلنا لحال استفل عليه سب استفل عليه عينة أقبابات هالو قال يوسب عويلو بخي يدو تسألو قال يوسب سب كير آيو بخي يدو تسألو قال يوسب مسكال أوت كوينو يبخي يدو تسألو قال يوسب بينو يدفتو سلازي جزي الله كن قبرو الحمد لله يوم جيروم سبات كوات تسألوم كن حقزوم دحار كأني كان استبهل اللوم بدحريو يتصنع نعود اللو
ናብ ንብሮም ይምለሱ ደለው እንዳበልና ንዑ ከነስተብህለሎም ንዑ ዝኸውን ሓገዛት ክንገብረሎም እዚ ብጣዕሚ ኣድላይ እዩ ሃስያ ንኸይመፅእ እታ ናይ ጓልክ ዝበልክዮ I don't know ፈቴዮ ደስ ኢሉንኹም ዓይነት ውሉዳት ክህልውና ብጣዕሚ ፅቡቕ ነገር እዩ ጭንቀት ካሊእ እንድዩ ግን ምድንጋፅ ከዓ ካሊእ እዩ ድሕራይ ግዜ ምናልባት ዶክተር ኮይና ኣድላይ እዩ ሓኪም ንኽትከውን ነርስ ንኽትከውን ካሊእ ኣብ መምህር ንኽትከውን ከምዚ ዓይነት ኤምፓቲ እዚ ናይ ምድንጋፅ ክእለት ኩሉ ሰብ ዘለዎ ይኮነን ስለዚ ንኸይትህሰይ ያው ከተዛርብያ ኣለኪ ኩል ሻዕ እቲ ናይቲ ማልኮ ከምዚ ኮይኑ ከምዚ ከዓ ዝሕግዙ ከለዉ ሓደ ሰባት ከዓኒ ዘይሕገዝሉ ምክንያት ንኣብነት ሆምለስ ዝኾኑ ሰባት ኩሉ ሻዕ ስለዝሰኣኑ ኣይኮነን ኣብ ድራግ ስለዝተጠቅዑ እዩ ስለዚ ንሕና ሳንቲም ስለዝሃብናዮም ጥራሕ እቲ ነገር ይኸይድ ማለት ኣይኮነን ገፊሕ ውስብስብ ዝኾነ ነገር ኣሎ ከተዛርብያ ከለኺ ልብኻ እንዳገበረት ክትከይድ ኮላ ስታይ እንዳበለቶ ክትከይዳ ግን ብዙሕ ፀገም ዘለዎ ኣይኮነን ካብ ናትክ ረሲዐቲ ሓንቲ እታ ናይ ምሕጋዝ ክንሕግዞም እንተደኣ ክንፍትን ኮይና ነዞም ሰባት ክንሰምዖም ቢ ዘለና ወይ ያ እሳ ፅብቕቲ ሕቶ እያ እሳውን ከመይ ኢና ክንገብር እዩ ነው ትሕቶ ሕጂ ምኽሪ ምሃብን ምስማዕን ክልተ ዝተፈላለየ ነገር እዩ ብዙሕ ግዜ ስለናሓዋውሶ እዩ ንሓደ ሰብ ስቑኢልካ ክትሰምዖ ከለኻ ካብኡ ድመፅእ ፈውሲ ኣሎ ስለዝሰማዓካ ስለዝኣመነካ ስለዘኽበረካ ፅን ኢሉ ስለ ግዜ ስለዝሃበካ ናቱ ክስታይ ኣሎ ግን ሓደ ሰብ ከዓኒ ከተማኽሮውን ይደሊ እዩ ስለዚ ቢለድ ቶም ሰባት ታዮም ዝሓቱኻ ደለዉ ገገሊኡ ሰብ ክትሰምዖ ጥራሕ እዩ ዝደሊ ዘሎ ገገሊኡ ሰብ ከዓኒ ዳይለማታቱ ኣምፅኡ ኣነ ንዓኺ ይኮንኩን ግን ኣነ ንዓኺ ተዝኸውን ከምዚ ምገበርኩ ዝብል ነገር ክንገብር ንኽእል ኢና ምክንያቱ ስኻትኩም ዕድል ኣለኩም ኣነ ኣብ ስራሐይ ከምኡ ከይገብር ይኽእል እየ ምክንያቱ ሳይኮቴራፒስት እምበር መሓዛ ስለዘይኮንኩ ምስ መሓዙተይ ክኸውን ከሎ ግን እቲ ህይወትና እውን ተቀራራባይ ተመሳሳላይ ስለዝኾነ ስለምንታይ ከምዚ ዘይትገብሪ ቆየቃ እውን ኣለዉ ብመጠኑ ስለዚስ ኣይትስነፊ ጨጉሪ ክተሰሪሒኪ ድፅፍሪ ክተሰሪሒኒ ናይ ወክ ጌርና ንምፃእ ሎሚ ኮፊ ክስተይኪ እየ መፅእ ዘለኹ ምባል እውን ወላ ሓንቲ ክሳይ የብሉን ዋና ኤምፓታይዝ ምግባር እቲ ዘላትሉ ቦታ ምርዳእ ኣብቲ ናታ ቦታ ጠጠው ምባል ምፍታን ቀዳማይ ነገር ካልኣይ ነገር ከዓኒ ካብ ልብኻ ንምሕጋዝ ምድላው ምምዓድ ፀጋማይ ዝገብሮ ኣነን ወጊን ብዙሕ ንኣልል ኢና ብዛዕባ ብዙሕ ነገር ካብ ትምህርቲ ካብ ስራሕ ጀሚርካ ብዙሕ ነገር ከም ንእሽተይ ሓፍተይ ግን ናታ ህይወት ኣነ ኣይነበርክዎን ናተይ ህይወት እውን ሳይነበረቶን ስለዚ እትሳ ንዓኣ ቀሊል ዝኾነ ነገር ንዓይ ከቢድ ክኸውን ይኽእል እዩ ንዓይ ከቢድ ዝኾነ ነገር ንዓኣ ብጣዕሚ ቀሊል ክኸውን ይኽእል እዩ ስለዚ እዚ ኣንደርስታንድ ክትገባበር ክትክእል ኣለካ እሳ እያ ኣብታ ናይ ሳባ ድያ ነይራ ቅድሚ ክዝሓተተትኒ ናይ ሳባ እታ ናይ ስድራ ቤታት ወይ ስድራ ቤታት ጥራሕ እውን ከይኮነ ኩላና እዚ ናይ ሳይኮሎጂካል ዝኾነ ሓገዛት ብፍላይ ከዓኒ ሳይኪያትሪክ ሕክምናዊ ዝኾነ ነገር ኩላና ንፈርሕ ኢና ምክንያቱ ኣብቲ ባህልና እውን ኣብቲ መዕበያና እውን ፅሉል ሰብ ጥራሕ ንሓኪም ዝኸይድ ሕክምና ከምኡ ዘድልዮ እምበር እቲ ካብኡ ንታሕቲ ዘሎ ጨርቁ ዝደርበየ እምነ ክድርቢ ዝጀመረ ጥራሕ እዩ ሕክምና ዘድልዮ ኢልና ስለንሓስብ ብዙሕ የፍርሓልና እዩ እንደገና ከዓ ከምቲ ዓንቶይ ዝበልኮ እቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ሕክምናታት እዚ ዝሓለፈ ውሱን ዓመታት ብዙሕ እዩ ማዕቢሉ ናይ ስነ ኣእምሮ ሕክምና ቅድሚኡ እወ ዘፍዝ ዛፋውስ ነይሩ እዚ ኤሌክትሮኮንቫልሲቭ ቴራፒ ዝበሃል ነይሩ ንዲፕሬሽን ዝወሃብ ርእስኻ
ኤሌክትሮሊሲስ ክስታይ ዝገብሩሉ ከምኡታት ነይሩ ስለዚ ምስኡ ተተሓሒዙ ዝመፅእ ዝከብደና ወይ ከዓ ዘይወሓጠልና ነገራት ክህልው ይኽእል እዩ ግን ብፍላይ ኣብ ቆልዑት ብፍላይ ከዓኒ እዚ ኒውሮ ዴቨሎፕመንታል ንብሎ ኦቲስቲክ ዝኾኑ ቆልዑት ኣለው ናይ ለርኒንግ ናይ ትምህርቲ ዲፊክልቲዝ ዘለዎም ቆልዑት ኣለው ገለ ከይተሓከመ እንድሕር ተሪፉ ሓገዝ ከይረኸቡ እንድሕር ተሪፎም እቶም ቆልዑት ኣዝዮም እንዳተሃሰዩ እዮም ዝኸዱ ምክንያቱ በቲ እቲ ፀገሞም ኣሎ በቲ ከዓ ኣብቲ ትምህርቲ ናብ ድሕሪት እንዳተረፉ እዮም ዝኸዱ ስለዚ ኣብ ቤት ትምህርቲ ባእሲ የምፅኡ ናይ ጠባያት ምልውዋጥ የምፅኡ ፍራስትሬሽን የምፅኡ ካሊእ ብድሕሪኡ ናብ ዲፕሬሽን ገለ ይኸይድ ስለ ዘሎ ኣሳች ከም ቤተሰብ ትራውማ ሃልይዎም ክኸውን ከይከውን እውን ይኽእል ግን ናይ ፍልጠት ጉድለት ኣሎ ብዓብዩ ኣብቲ ሕብረተሰብና ስለዚ እቶም ቁሩብ ክንፈልጥ ዕድል ዝረኸብና ሰባት ኩሉ ሻዕ ክንዛረብ ክንክእል ኣለና ኣነ ኣብ ኦቲስቲክ ስፔክትረም ዘሎ ቆልዓ ኣለኒ ሕጂ ዓብ ዩኒቨርሲቲ ወዲኡ ገለሉ ግን ኩሉ ሻዕ ይዛረበሉ ኣሜን ወደይ ክንዲ ዝዓመቱ ከሎ ከምዚ ወሲድናዮ ስፒች ቴራፒ ተገይሩሉ ኣብ ቤት ትምህርቲ ትሕግዞ ነይራቶ ሕጂ this week ዩኒቨርሲቲ ግራጁዌት ገይሩሎ ስራሕውን ኦልሬዲ ጀሚሩሎ ግን ኣብ ናይ UK ፓርላማ ዝገብሮ ንጥፈት ከማን ነገር እዮም so you can encourage other parents politician you activist ኣብቲ ገዛውትና ናይ መንእሰያት ወካሊ እዩ ግን ብዙሕ ሓገዝ ኣድልይዎ እዩ ቆልዓ ከሎ ስለዚ እቶም እቲ ፀገም እቶም ሓገዝ ዝረኸብና ሱቕ እንድሕር ኢልና እቶም ሓገዝ ዘይረኸቡ ከዓ እንድሕር ፈሪሖም እቶም ቆልዑት ክህሰዮም ስለዚ ኩላና ክንዛረብ ክንክእል ኣለና ሕጂ ብዙሕ ለውጥታት ይርኢ ኣብዚ ናህና ሕብረተሰቡን ብጣዕሚ ፅቡቅ እዩ ግን ክንስታይ ክንብል ኣለና ታኻልአይቲ እንታይ ነይራ ሃሳባ ታኻልአይቲ ምናልባት እቲ እቶም ስድራሲ ዝሓመመ ቆልዓ ገለ ይህልዎም መሊስናያ ምሽ ቅድሚያ ካሊእ ነይራ ከይብሉኒ ምባል እያ ታኻልአይቲ እወ ባህልና ከምኡ እንዲፅቡቁን ኣለዎ ልክዕ ከምታ ናይ ነፃ ኤምፓቲ ብጣዕሚ ኦቨር ኤምፓታይዝ ዝገብር ጓላ ብዙሕ ትድንግፅ ካብ ዓቐኑ ክሓልፍ ከሎ ናብ ጭንቀት ከይወስደላ ትሰግኦ ትኸይብሉን እውን ክሳዕ ዝተወሰነ ክስታዩ ፅቡቅ እዩ ንተሓላለዎ ኢና ኮ ደለና ግን ንነብስኻ ጎዲእካ እንድሕር ኮይኑ ፀገም እዩ ሓንቲ ኩላህና ክንገብራ ዘለና ነገር ብትሮማ ድዩ ብኻሊእ ድዩ ብኻሊእ ንነብስና ፅን ክንብላ ኣለና ስለምንታይ እዩ ከምዚ ዝስምዓኒ ዘሎ ዋላ ሕርቃን ክንሓርቕ ከለና ንምንታይ እዩ ስለምንታይ እዩ ዝሓርቕ ዘለኹ ብትሕቲኡ እንታይ እዩ ዘሎ እንታይ ሃስያ እዩ ደለኒ ብትሕቲኡ ኢልና ነቲ ሕቶ እንድሕር ሓቲትና ሕጂ ብዙሕ ግዜ ካብ ዓቐኑ ዝሓለፎ ከይብሉኒ ናይ ነብሰ ምትሓት ምልክት እዩ ካልኦት are more ካባይ ዝበለፀስ more important እዮም ካልኦት ኢና ንብል ዘለና ማለት እዩ እዚ ከዓኒ ልክዕ ኣይኮነን ስለዚ ንነብስና ፅን ኢልና ኣሜን ዓቐኑ መረኑ ዝሰሓተ ከዓ ብዛዕባ ሰብ ዘይምግዳስ ክኸውን የብሉን ግን ከዓኒ ንነብስና ትዘድሊ ነገር ከነማልእ ኣለና ንኻልኦት እውን ኤግዛምፕል ንኸውን ንቆልዑት ዋላ ንኻልኦት እውን ኤግዛምፕል ንኸውን ከምኡ ኮይና ክንነበር ከለና እዚና ኢና ነመስግነኪ ሰላመይ ብጣዕሚ ነዊሕ ክንፀንሕ ምሳኺ ምደለና ግን ምስቲ ዘለኪ ፃዕቂ ግዜ ምናልባት እውን ንካልእ መዓልቲ ርህዋብ ዝበለኪ ግዜ እውን በዛ ኣጋጣሚ ክትመፅና ተስፋ ንገብር ኩላትና ማለት እዩ ሓደ መዓልቲ ናይዚ መቐፀልታ ድዩ ካልእ ምስኡ ዝተኣሳሰረ ኣርእስታት ድዩ ክህልወና እንከሎ ብሰናይ ፍቓድኪ ከምዚ ሎማዓንቲ ዝመፃኽና ሓንቲ መዓልቲ እውን ክትመፅእ ተስፋ ንገብር ነዊሕ ምሳኺ ኸነ ምስ ደስ ምበለና ነይሩ ኢዶም ሓፍ ዘበሉ ሰባት እውን ኣለዉ ደስ ምበለን ንዕድል ክቦም ግን ኣጋጣሚ ምስታ ዘላትኪ ግዜ ክንፋነወኪ ስለ ዘለና ክንፋነወኪ ኢና
ناي بحكي أنا مسكنكي أكل تجبري وعياتات عبي عوض نمنيلكي أب زناي مزازمي ناي دكتوريت كخا بعوض كتوتي كم زخنكي ملؤ متأمانا لنا بلبينا أنا مسكنكي نحنا خمحواتكي بوزح خابخ خنصبينا دقيمنا بشم كلهم زما بزم سيو أحوات بلبي إذا مسكنكي سلام سفاننا يعني الشيء نحنا هنزراربينا 10 دقائق حج كين هزامنتن سلامي بلبنا مسكن سلام مشيت يغني لنا أبيت يقريتها ولا حنت حتى منكبة ولا زخنا ملسنا بخوينا مش مقتدلي نواجي نقريامو وكي نقرني أنا سبات تصبيوني سلازلو thank you very much نواجي ندحر نقركيا وجي كنت سدلي أوي كنت ولا لا حتى ما سدلكي الحين حجي وقحتها تعرف إندي أبز مسانا وقحتها حتى أخمش عساف كنت نقرنا يا سماري thank you يغني لنا بتاعمي سلامي سلام مشيت سلام مشيت يغني لنا سلام مشيت سلام مشيت يغني لنا thank you